ساکوں چار چفیر آسو آدر تھیسی، دھرتی چمسی پیر۔ جی دوستو، اڄ اساں ملتان دی دھرتی دے چوک کمہاراں آلے ہک اوں ہستی نال ملݨ آئے ہیں، اوں ہستی دے ملݨ دی خواہش رکھدے ہاسے، جنہاں ٻہوں مشکل دے نال ساکوں ٹائم ملیا۔ اور ٻئے وی انہاں دے سٹوڈیو اچ ڳئے ہیں جو سرائیکی جھوک ٹی وی دا پروگرام یاراں نال بہاراں، تے سٹوڈیو اچ آ ڳئے ہیں جھوک ٹی وی دے چیف ایگزیکٹو سئیں رضوان حسین۔ رضوان حسین جھوک ٹی وی دے چیف ایگزیکٹو، جنہاں دا پنج تنی دے ناں نال، پنج تنی دسترخوان دے ناں نال ادارہ وی ہے، اتے سرائیکی دھرتی دے خوبصورت اداکار رضوان قلندری۔ جی رضوان قلندری سئیں، کیا حال ہے سرکار؟ جی، اللہ دا بڑا کرم، شکر تے الحمدللہ سئیں۔ سب توں پہلے تے میں تہاݙا تھورائت ہاں کہ تساں میکوں ہی قابل سمجھا، ناچیز آدمی کوں، اور میرے کول تساں تشریف گھن کے آئے وے جناب۔ اے تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ سئیں۔ سوہݨا سئیں، اے تاں تہاݙی محبت ہے، تساں ساکوں ٹائم ݙتا، تساں وقت ݙتا جو ساݙے سرائیکی جھوک دے پروگرام یاراں نال بہاراں دے وچ تساں ہک بہاراں لایاں۔ زاہد بھائی، ڳالھ ہے کہ جھوک سرائیکی ہووے، جھوک ٹی وی ہووے، میرے خیال دے مطابق اساں کوں جھوکاں کوں انج نہیں سمجھݨا چاہیدا۔ جھوک کوئی ہووے، او ہک جھوک ہے۔ واہ۔ اور جیویں تساں ماشاءاللہ جھوک سرائیکی چلیندے پئے وے، یقیناً جھوک ٹی وی یا جھوک سرائیکی، میں آہداں کہ ایندے چ کوئی فرق کائنی۔ جیویں تہاݙے اور میرے درمیان کوئی فرق کائنی، تے یقیناً انہاں ݙو چینلاں دے وچ وی کوئی فرق کائنی۔ دوستو، ناظرین، میں سب توں پہلے تاں کوئی گزارش کریساں کہ جھوک سرائیکی وی میرا چینل ہے، تے جھوک ٹی وی وسیب دی آواز وی میرا چینل ہے، کیونکہ میں جیڑھی شخصیت میرے نال موجود ٻیٹھن، اے میرے وݙے بھرا ہن، اور میں ہمیشہ انہاں دی قدر کیتی اور کریندا رہساں۔ اے تاں سئیں تہاݙیاں محبتاں ہن، تہاݙا پیار ہے، تہاݙا خلوص ہے۔ اور اتھاں ملتان جناب ہوݨ دے سٹوڈیو وچ آ کریں تے ٻہوں مزہ آئے، اور بلکہ دل وچ خواہش تھئی ہے کہ میں، اے خواہش ہے سئیں ہوݨی نال ڳالھ کراں تے ڳالھ وی جھوک ٹی وی دے مائیک دے نال کراں۔ سائیں، ڳالھ ہے کہ میں جیویں پہلے تہاکوں ݙسیا ہے کہ جھوک ٹی وی ہووے، جھوک سرائیکی ہووے، کیونکہ خواجہ سائیں نے آکھیا کہ جھوک جیڑھی ہوندی ہے نا، او ساریاں دی سانجھی ہوندی ہے۔ ہاں، بالکل۔ جھوک دی ڈیفینیشن شاید میرے جیڑھے تہاݙے ناظرین ایں ٹائم ݙیہدے ٻیٹھن ساکوں، او سمجھدے ہوسن۔ جھوک دا مقصد زاہد بھائی اے ہوندا کہ جتھاں ڈھیر سارے لوگ کٹھے رہندے ہوون۔ صحیح۔ ڈھیر ساریاں زباناں ٻولݨ والے، ڈھیر سارے مذہب رکھݨ والے، ڈھیر ساریاں پارٹیاں دے لوگ، ڈھیر سارے مسلک دے لوگ، تے او ہک جگہ تے کٹھے رہندے ہوون، پیار اور محبت دے نال زندگی گزریندے ہوون، تے اونکوں سرائیکی دے وچ دوستو جھوک آہدن۔ ݙوجھے اڄ کل دا جیڑھا جدید الفاظ ہے، اونکوں آہدن بیٹھک۔ واہ۔ تے جیڑھی جھوک ہے، او تہاݙی یا ساݙی جھوک دا کوئی فرق ہے نہیں سئیں۔ ایں جھوک دے وی تساں مالک ہو، اوں جھوک دے وی تساں مالک ہو۔ ڳالھ کریسوں کہ رضوان قلندری سئیں دی، تے اساں ابتدا کریندے ہیں کہ تساں اداکاری دے وچ کیڑھے عرصے کولوں آئے ہوئے، کیویں آیا ہوئے تے کیویں تہاکوں شوق تھیا؟ ہاں، بڑا کمال سوال کیتا ہے تساں، اور اے سوال تقریباً میرے خیال ہے بہت گھٹ چینلاں تے کیتا ڳیا۔ کوئی چند ہک اخباراں دے اتے میرے انٹرویو آئے، کوئی ہک ݙو چینلاں دے اتے میرے کوں انٹرویو دا موقع ملا تے میرے کوں سوال کیتا ڳیا۔ زاہد بھائی، ڳالھ ہے کہ میرے خاندان دے وچوں پہلا اور آخری فنکار میں ہاں۔ واہ۔ 1991 دے وچ میں، مطلب، تہاکوں اگر تہاݙے ناظرین یا تساں برداشت کرو تے میں تہاکوں پوری داستان سݨاواں۔ سݨا سئیں، داستان سݨاوݨ کیتے تے رضوان قلندری کوں چاتے۔ تے ڳالھ اے سئیں کہ 1991 دے وچ میں سلطان راہی صاحب دا بہت زیادہ پرستار ہاں۔ واہ۔ یعنی میں جتنا وی آکھاں شاید گھٹ ہوسی، کوئی ایسی فلم کائنا ہوندی اوں دور دے وچ جیڑھی سینمے تے آ لڳے آ تے اساں نہ ݙیکھوں۔ آخر کار ایسا تھیا کہ میں ہک دیہات دے رہݨ والا شخص ہاں۔ میرے مطلب والدین دیہات دے وچ رہندے ہن، میری دیہات دے وچ پرورش تھئی۔ میرے کوں ذوق اور شوق لڳا کہ میں سلطان راہی کوں ملاں۔ واہ۔ ہݨ سلطان راہی کوں ملݨا ہے، اے نہیں پتا کہ سلطان راہی کتھاں رہندا ہے، جتھاں رہندا ہے او جگہ کیہو جئی ہے، شہر کیکوں آہدن۔ کیویں ملسی، کیویں؟ اور میں زندگی چ پہلی دفعہ شہر ݙٹھا ہوئے۔ اچھا۔ جی۔ تے ایویں تھیا کہ میری والدہ نا پیسے رکھیندی پئی ہئی، بکسے ہوندے ہن چھوٹے چھوٹے، اوندے وچ 40 روپے میری والدہ نے رکھے تے میں چوری چا گھدے۔ اچھا۔ میری زندگی دی پہلی اور آخری چوری ہے۔ صحیح۔ تے اوں چوری نے خیر میرے کوں پتہ نہیں سدھارا ہے یا کیا کیتا ہے۔ میں سر او 40 روپے چا کے اتھوں ٹر پیا لاہور دے۔ بس اتنا پتہ ہے کہ سلطان راہی لاہور لاہور دے۔ تے فلماں لاہور بݨدیاں۔ صحیح۔ میں لاہور جس ٹائم چلا ڳیا تے اتھاں میرے 40 روپے مک ڳئے۔ اور اے اوں دور دی ڳالھ ہے جیڑھے دور دے وچ 1991 دے وچ 5 روپے دے نال بندہ لاہور وچ ناشتہ کر گھندا ہے۔ صحیح۔ ݙو نان تے شورے دا پیالہ 5 روپے دے وچ ملدا ہے۔ واہ۔ ہݨ اجنبی شہر ہے لالا تے پیسے وی مک ڳئے تے سلطان راہی تک وی نہیں پہنچ سڳا میں۔ صحیح۔ یادگار پاکستان، مینار پاکستان جیکوں آہدن، میں ہݨ اتھاں تے ݙو ݙینہہ تھی ڳئے تے بھکھ توں مردا پیاں۔ تو مینار پاکستان ہے، کوئی یعنی کہ کوئی سٹوڈیو یا سر، پتہ ہی کائنا نا بھئی سٹوڈیو کیکوں آہدن۔ صحیح۔ میں ہݨ تہاکوں اے ݙساں کہ ملتان توں لاہور پہنچݨ تے میں ترے ݙیہاڑے لا ݙتے۔ اچھا۔ ٹرین تے ٻیٹھا، ٹرین خیر میرا کوئی کرایہ نہیں، جتھاں دل کیتا سٹیشن تے لہہ ڳیا، ول چڑھ ڳیا۔ تے مطلب اے کہ کوئی او اقبال آلے ذہن، 1991، میری 11 سال دی ایج آوے سر۔ اچھا۔ خیر، میں ہݨ ترے ݙینہہ تھی ڳئے، پیسے وی مک ڳئے، بھکھ توں مرداں۔ اے ڳالھ میں جݙݨ وی کہیں دوست کوں سݨوینداں تاں میری اکھیں چ آنسو آ ویندے۔ صحیح۔ ݙو ݙینہاں توں بعد ہݨ میں ایویں ݙیہدا ٻیٹھا روڈ آلے پاسے، ہک بندہ چاول کھاندا ویندا شاپر دے وچ۔ ہݨ میں بڑیاں، مطلب، حسرت بھریاں نگاہواں نال اونکوں ݙیہدا ٻیٹھا کہ یار، کاش اے چاول میں کھاندا ٻیٹھا ہاں تاں کیسی ڳالھ ہے۔ صحیح۔ اور اے جینوئن ڳالھ ہی ہے۔ میں کیونکہ کݙاہݨ وی میں زندگی دے وچ نا ݙو چیزاں توں بڑا چیڑ کھانا، ہک میں جھوٹ نہیں ٻولیندا، میری کوشش ہے۔ صحیح۔ ݙوجھا میں کہیں نال فراڈ نہیں کریندا۔ آخر کار بھائی جان، جس ٹائم اوندا پیٹ بھر ڳیا نا، تو کافی دور ونڄ کے او رڄ ڳیا اوں بندے نے شاپر چاولاں والا جیڑھا باقی دا بچا نا، تے ایویں بھکا تے مارا یادگار دا جیڑھا گراؤنڈ ہے مینار پاکستان دا، اوندے اندر۔ میں ہݨ اتھوں بھڄا، ونڄ کے او چاولاں والا شاپر چاتا، ایویں سمجھ گھنو کہ میں اروڑی توں چاتا۔ کچرے دے اتے جو نہ سال ظاہر ہے۔ لیکن اے کہ میری قسمت اے کہ او چاول وٹیجے نا۔ میں چاول چا کے چاول کھادے، او جتنے وی ہن، لیکن انہاں نال میری جیڑھی ہے نا، ہک دفعہ میرے کوں انرجی ملی، ہوش آیا۔ صحیح۔ جیویں میرے کوں ہوش آیا تے میں ہک بندے کول پچھا، میں کہا، یار، فلماں کتھاں بݨدین؟ جتھاں فلماں بݨدین، او جگہ دا ناں کیا ہے؟ انہیں آکھیا، جی، اونکوں تاں شاہ نور سٹوڈیو سݙیندا ہے۔ صحیح۔ ایور نور سٹوڈیو، شاہ نور سٹوڈیو، باری سٹوڈیو۔ صحیح۔ میں کہا، یار، اتھوں کتنا کُ سفر ہوسی؟ انہیں آکھیا، جی، کم سے کم اتھوں 27 توں 28 کلومیٹر یا 30 کلومیٹر سفر ہے۔ سفر ہے۔ ہݨ میرے کوں بندہ مشورہ ݙیندا پیا کہ اتھوں ویگن تے ٻہہ جا، اتھوں 1 روپیہ تیرے کول لین گے۔ پنجابی دے چ انہیں میرے کوں آکھیا، 1 روپیہ لین گے تے تینوں اتھے نا شاہ نور لاہ ݙین گے۔ میرے کول روپیہ ہی کائنی اوں دور وچ۔ لالا جی، میں او چاول کھادے ہوئے اور میں سفر شروع کر ݙتا۔ او کم سے کم میں کوئی او جیڑھا سفر ہے، بالعمر میں کوئی 7-8 گھنٹیاں دے وچ میں سفر کیتا۔ 27، 28 کلومیٹر؟ جی۔ واہ، واہ۔ سکون، سکون نال ہی میں ٹردا ڳیا، ٹردا ڳیا، ٹردا ڳیا، جتھاں تھک پواں، ٻہہ رہواں، چاول اوہے کھادے ہوئے۔ صحیح۔ القصہ کہ میرے کوں یاد ہے اڄ وی او ݙینہہ میری زندگی دی ابتدا دا کہ میں راتی 10 وڄے شاہ نور سٹوڈیو ونڄ پہنچا۔ سمجھ گھنو کہ 11، 12 وڄے دا ٹر ہویا ہے، جیویں میں آئیڈیا نال ٹائم ݙسیندا ٻیٹھاں کہ توں زیادہ ٹائم نہیں تھی سڳدا لڳا ہووے۔ صحیح۔ ہݨ میں اتھاں پہنچ ڳیا، ہݨ میں شاہ نور سٹوڈیو جیلے پہنچا، میں بندے کول پچھا، میں کہا، یار، شاہ نور سٹوڈیو کتھاں ہے؟ کیونکہ بندے نے تاں میرے کوں ݙسا ہی، میرے کوں تاں پتہ کائنا۔ صحیح۔ انہیں آکھیا، جی، اے سامݨے والا گیٹ پتر، اے شاہ نور سٹوڈیو دا ہے۔ ہݨ میں اندر وڑݨ لڳا، ٻاہروں پٹھان چوکیدار ٻیٹھے ہن۔ اوئے، کدھر جا رہے ہو؟ انہاں پر بھائی جان، انہاں میرے کوں مندے شندے کڈھ کے نا بھڄا ݙتا۔ بھڄا ݙتا۔ ہݨ میں ایویں آوارہ انسان دی طرح کہیں لے کݙاہیں ونڄاں، کہیں لے کݙاہیں ونڄاں۔ اڄ وی اگر تساں ونڄو تاں باری سٹوڈیو دے سامݨے کر کے ہک پاناں والا ٻیٹھا ہے، فیصل بٹ اوندا ناں ہے۔ اچھا۔ بیسیکل باکسر وی ہے، فائٹر وی ہے، فلماں وچ وی کافی سارے وچ ہے۔ واہ۔ اوندی پاناں دی دکان وی آئی۔ تساں بڑی لمبی داستان چھیڑ ݙتی ہے، پتہ نہیں سارے ناظرین، تہاݙے ناظرین بور نہ تھیندے پئے ہون۔ نہ، سݨو سہی۔ تے اونے لالا جی تقریباً کوئی 3، 4 وڄے دکان بند کیتی، وے چھوٹی جی دکان ہے، اوندے ٻاہروں پھٹا پیا ہے۔ ہݨ میں اوندے پھٹے تے ونڄ کے لیٹ ڳیا، میرے کوں نندر آ ڳئی۔ اچھا۔ سویرے 10، 11 وڄے، 12 وڄے بندہ آیا تے اونے میرے کوں آ کے تھݙا مارا۔ میرے کوں تھݙا مار کے تے اونے بڑا عجیب جیہا جملہ ہے، شاید میں چینل تے نہیں آکھ سڳدا۔ اونے میرے کوں مندا کڈھا۔ گھروں نس پیندے نے۔ اٹھ۔ میں لالا جی، میں اٹھی کے ٻہہ ڳیا تے رووݨ ٻہہ ڳیا۔ جیلے میں رووݨ ٻیٹھا تے میرے کوں آہدا ہے، اللہ ڄاݨے میرے ماں پیو دی دعاواں دا صدقہ یا میرا تاں کوئی ایسا نیک کم کائنی۔ اڳے اوندے ذہن وچ کیا آئے؟ کیا آیا؟ جیلے میں رووݨ ٻہہ ڳیا تاں میکوں آہدا ہے، اوئے توں روٹی کھاݨی ہے؟ میں آکھیا جی کھاوݨی۔ اور پنجابی میکوں آندی کائنی، سرائیکیاں دا ٻال ہاں۔ خیر انہیں میکوں روٹی منگوا تے ݙتی، چار نان تے پیالہ شورے دا منگوا کے ݙتا، میں او کھادا۔ صحیح۔ تے میرے کول انہیں پچھا بھئی توں کتھوں آئیں؟ میں اوکوں ݙسا، میں آکھیا میں ملتان توں آیا۔ اوں توں بعد آہدا کیویں، خیر نال آیا؟ میں آکھیا جی سلطان راہی نوں ملݨ آیا۔ انہیں ول میکوں مندا کڈھا، سلطان راہی روڈاں تے ٻیٹھا ہے۔ خیر میں چپ کر ڳیا۔ چل توں ایتھے ٻہہ جا۔ میں سئیں ٻہہ ڳیا۔ او حاجی صاحب دے پان جیڑھے ہن، او فیصل کول ویندے ہن۔ صحیح۔ حاجی صاحب پان دے بڑے شوقین ہن۔ پان حاجی صاحب اپݨے منہ چ ختم نہ تھیوݨ ݙیندے۔ تے او تقریباً ہݨ ݙینہہ گزر ڳئے، تقریباً کوئی 3، 4 the time ہے تے حاجی صاحب دی گݙی آئی ہے، 86 کرولا گݙی آئی حاجی صاحب کول اوں دور وچ۔ صحیح۔ تے بدقسمتی کہ حاجی صاحب او گݙی چ کائنی، ڈرائیور کوں حاجی صاحب نے آکھیا کہ ونڄ کے اسٹوڈیو چ نا ڈریسنگ وغیرہ چا آ، کئی جگہ تے انہاں شوٹ تے ونڄݨا ہے۔ صحیح۔ تے پان وی گھدی آوے۔ اکثریت جیلے او ٻاہر ویندے ہن تے ول پان خود بݨیندے ہن، پان دان انہاں دے کول ہوندا ہے۔ جیلے لاہور وچ ہوون تے فیصل کول ویندے ہن۔ صحیح۔ خیر جناب، او بندہ آیا تے انہیں آکھیا، یار، اے بچہ آیا ٻیٹھا، ملتان توں آیا تے انہیں حاجی صاحب نوں ملݨا ہے تے اینوں اپݨے نال لے جا۔ اوں ڈرائیور نے وی میکوں مندا کڈھ ݙتا، انہیں کہا، پرے دفع کر، ایہو جہے بڑے آندے نے۔ یعنی بڑے لوز جی اس ݙو ترے میکوں مندے کڈھے۔ ہݨ میں ٻیٹھا، کجھ دیر توں بعد ہک ٻیا بندہ ہئی، انہیں اقبال ٹاؤن والے پاسے ونڄݨا ہئی، اوں ٹائم حاجی صاحب دی کوٹھی اقبال ٹاؤن وچ ہئی۔ صحیح۔ انہیں اوکوں آکھیا، یار توں کݙے ویندا پیا؟ انہیں آکھیا، یار میں اقبال ٹاؤن ویندا پیا۔ انہیں آکھیا، یار اے بچہ ٻیٹھا، اینوں لے جا تے اینوں نا حاجی سلطان راہی دی کوٹھی وکھا ݙے۔ صحیح۔ آغا صاحب سݙیندن ویسے عام روٹین دے وچ حاجی صاحب کوں۔ صحیح۔ خیر جناب، انہیں میکوں گھدا، انہیں وی ݙو ترے ڳلیاں پچھاں میکوں چھوڑ ݙتا۔ ہݨ جناب میں رلدا پلدا وداں، قدرتی پولیس دا ڈالا آندا پیا ہے۔ انہاں میکوں بڑے دڑکے دے نال سݙا، ادھر آئے، کدھر جا رہے؟ میں آکھیا سئیں میں، میرے منہ چ نا ہک کوڑ آ ڳیا، قدرتی اللہ تعالیٰ نے میرے منہ چوں کڈھوا ݙتا کہ میں سلطان دے گھر نوکری کرینداں تے ٻاہر آیا تے میں ڳلی بھل ڳیا۔ ہݨ حاجی صاحب کوں کیڑھا بندہ نہیں ڄاݨدا۔ انہاں پولیس والے نے میکوں آکھیا، اے ڳلی نہیں، او پرلی ڳلی جا۔ صحیح۔ میں پرلی ڳلی چلا ڳیا۔ اللہ نے میکوں مطلب وسیلہ بݨا ݙتا۔ رستہ ݙکھا ݙتا۔ رستہ ݙکھا ݙتا۔ میں جݙے ڳیا جناب، ونڄ کے اتھوں گھنٹی جی وڄائی، بیل جی وڄائی۔ تے قدرت دی کرشمہ اے کہ حاجی صاحب خود ٻاہر نکلے۔ واہ۔ تے میں حاجی صاحب کوں پچھاݨ نہیں سڳا، کیونکہ حاجی صاحب دے اے اتنے صرف وال ہن۔ ٹھیک ہے جناب، اے سارا گھونا تے او ہک دھوتی جی بنھی ہوئی تے واسکٹ پائی ہوئی، تے میں سمجھا بھئی شاید سلطان راہی صاحب دا کوئی نوکر آیا۔ صحیح۔ انہیں پچھا بھئی ہاں بھئی کون ہے تے کیویں؟ میں آکھیا جی میں سلطان راہی کوں ملݨا ہے۔ انہیں آکھیا اچھا اندر آ تے ٻہہ ونڄ۔ خیر میں اندر ونڄ تے ٻہہ ڳیا، تھوڑی دیر توں بعد ہک ٻیا چھوہر آیا، روٹی گھدی ودا ہئی۔ روٹی کھاوݨی؟ میں آکھیا یار میں روٹی شوٹی نہیں کھاندا، میکوں سلطان راہی نال ملوا۔ خیر، حاجی صاحب کجھ چند ہک لمحیاں توں بعد آئے۔ تے جیلے حاجی صاحب میرے کول آئے تے میں ہݨ حاجی صاحب جیلے سامݨے حاجی صاحب کوں ݙٹھا نا تے او گیٹ اپ شیٹ اپ کر کے وگ شگ لاتی ہوئی۔ کیونکہ بیسیکل حاجی صاحب دی جیڑھی لک ہئی اوکوں عام بندہ پہچاݨ ہی نہیں سڳدا کہ سلطان راہی۔ صحیح۔ حاجی صاحب جیلے، کیونکہ اساں تاں اوکوں فلم وچ ݙٹھا ہئی۔ تے حاجی صاحب جیلے گیٹ اپ شیٹ اپ کر کے آئے نا میرے کول تے میں ول ملا انہاں کوں۔ ملݨ توں پہلے میں انہاں کوں پہلی شکایت لیندا پیاں کہ سائیں میکوں گھنٹہ ݙیڈھ تھی ڳئے اتھاں ٻیٹھے کوں، اڳے بابا جی آیا تہاݙا نوکر، حالانکہ خود آئے۔ خود آئے۔ تے تہاݙا نوکر آیا تے میکوں ٻلہا کے ڳیا تے ول ولدا واپس نہیں آیا۔ صحیح۔ اے میرا مطلب آغاز ہئی۔ خیر میں حاجی صاحب کول پہنچ ڳیا، حاجی صاحب کوں میں ݙسا، میں گھروں نس کے آیا، ایویں میں۔ اوں دور دے وچ پی ٹی سی ایل دا دور ہئی، ٻہوں گھٹ فون ہوندے ہن، یعنی سمجھ گھنو کہ تھاݨیاں تے یا جیڑھے ہوندے ڈاک والے دفتر، ڈاک خانے، اتھاں ٹیلی فون ہوندے ہن تے او ول جنتریاں ہوندیاں ہن۔ صحیح۔ اوں جنتری دے اتے ہر علاقے دا نام نمبر لکھیا ہویا ہوندا ہے۔ حاجی صاحب نے سارے جیڑھا متعلقہ تھاݨہ ہے اتھاں فون کیتا، انہاں کوں ݙسا بھئی فلاں ناں دا بچہ ہے، اے ولدی ہے تے ݙسیندا ہے، میرے کول ہے، اوندے گھر اطلاع کر۔ صحیح۔ اے سر میری شوبز دا آغاز ہے۔ واہ۔ اتھوں ول میں حاجی صاحب، مطلب حاجی صاحب کول پہنچا، ول حاجی صاحب دیاں کوئی چند ہک فلماں دے وچ میکوں بچپن the character کرݨ دا موقع ملا۔ اچھا، تساں شکر وی حاجی صاحب کول رکھی، باقاعدگی شاگردی تساں کیندے کولوں حاصل کیتی؟ ہاں بالکل، اے بڑا اچھا سوال تساں کیتا ہے۔ حاجی صاحب جݙݨ فوت تھیوݨ لڳے، ہک سال پہلے اساں شاہ نور سٹوڈیو دے وچ ٻیٹھے ہیں۔ تے اوں ٹائم میں سمجھ گھنو کہ ݙو ترے فلماں چ حاجی صاحب دیاں وچ کم کر چکا ہاں۔ صحیح۔ یا تقریباً زیادہ ہوسن، کیونکہ میں ست فلماں چ سلطان راہی صاحب دیاں وچ بچپن دے کریکٹر کیتے ہیں۔ ہݨ حاجی صاحب میں ٻیٹھے ٻیٹھے، حاجی صاحب میکوں پیار توں شاہ جی سݙیندے ہن۔ تے بڑی محبت کریندے ہن۔ حاجی صاحب میکوں سݙا، شاہ جی ادھر آ۔ اللہ تعالیٰ زندگی بخشے، طالب صاحب وی ٻیٹھے ہن۔ اوں توں بعد اللہ افضال چٹا صاحب۔ صحیح۔ اے مطلب بڑے نامور شخصیت ٻیٹھیاں، انہاں دے کٹھے ٻیٹھیاں۔ تے میکوں آہدن، یار اڄ میرا دل کردا ہے میں تینوں اپݨا شاگرد نہ کر دیاں۔ واہ واہ، واہ۔ میں آکھیا، میں ہݨ بڑے بھولے جیہے منہ نال آکھیا، ہݨ میکوں اے پتہ کائنی بھئی شاگرد ہوندا کیا ہے۔ صحیح۔ میں آکھیا جی آغا صاحب تہاݙی مرضی۔ اوں دور وچ حاجی صاحب نے اپݨی جیب وچوں 500 روپے کڈھ کے ݙتا۔ تے اقبال ڈرائیور ہے حاجی صاحب دا، اونکوں میرے نال بھیجا۔ او جیڑھا پہلی وار میکوں منع کر کے، صحیح، اونکوں نال بھیجا۔ تے اساں ڳیوسے، 500 روپے دی ڈھیر ساری مٹھائی، تقریباً 100 روپے کلو آئی یا ایویں کوئی ریٹ آئی مٹھائی۔ مٹھائی گھن آئے، اتھاں ول حاجی صاحب نے دعا کرائی تے او جیڑھی ہے میری شکر آئی حاجی صاحب دے۔ واہ، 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 واہ۔ یعنی کہ لاہور دا تہاݙا سفر تے شوبز وچ آوݨ دا آغاز ٻہوں اوکھا گزریا۔ بس ایویں ہئی، ساݙے دور دے وچ تاں ایکٹنگ بڑی مشکل ہئی۔ اچھا، حاجی صاحب دے ونڄݨ دے بعد ول تساں لاہور کوں خیر باد نہیں، ول حاجی صاحب دے ونڄݨ توں بعد ایویں ہئی کہ حاجی صاحب دی جیڑھی فیملی ہئی نا، او امریکہ دے وچ سیٹل ہئی۔ کجھ کیونکہ بیٹے انہاں دے ماشاءاللہ بیٹے اتھاں وی رہندے نے، the family اتھاں گھر آئی۔ صحیح۔ اور میں اڄ تہاݙے چینل دے توسط نال اے وی ݙسیساں کہ حاجی صاحب کوں بڑے سارے ایسے گفٹ ملے جیڑھے کہ شاید لوگاں کوں پتہ ہی کائنی۔ امریکہ دے وچ حاجی صاحب کوں جیڑھا گھر ملا ہئی، صحیح، او گفٹ ہئی۔ گفٹ، واہ۔ صحیح۔ اور امریکہ دے وچ حاجی صاحب کوں ہک ہوٹل ملا ہئی، جیڑھا اڄ وی سلطان راہی دے اوندے بیٹے اوندی کمائی کھاندے پئے، او وی گفٹ ہئی۔ واہ۔ اے ول حاجی صاحب the family جیڑھی ہے نا، ول او اتھاں چلی ڳئی۔ ساکوں سچی پچھو تے حاجی صاحب توں بعد حاجی صاحب the family نے گھا ہی نہ پاتا۔ صحیح۔ حیدر سلطان صاحب ہن یا باقی لوگ ہن، انہاں دے نال مطلب اے کہ ساݙا کوئی او نہ سیٹ اپ بݨا۔ ول میں کوئی تھوڑا جیہا عرصہ لاہور رہیاں تے میں ول اپݨے وسیب وچ آ ڳیاں۔ وسیب دے وچ ول میں الحمدللہ کافی سارے چینلاں دے اتے کم کیتا۔ اچھا سݨ سئیں، اساں وسیب والے پاسے آوݨ کنوں پہلے اے ݙسیسو کہ حاجی صاحب دے ونڄݨ دے بعد پنجابی فلم انڈسٹری تساں کیڑھی نظر نال ݙٹھی؟ ہاں۔ میرے خیال تے ہے کہ حاجی صاحب دے ونڄݨ دے بعد پنجابی فلم انڈسٹری بالکل ختم ہی تھی ڳئی، کیونکہ شان آیا، کجھ عرصہ شان وی یعنی کہ رنگ لائے، لیکن اوندے بعد جو اتنا نہیں تھی سڳیا۔ میں تہاکوں گزارش کریساں، تساں حاجی صاحب دے ونڄݨ توں بعد فلم انڈسٹری دا ناں گھدا تے میرا ٹھڈا ساہ نکلݨ دی کریز آ۔ حاجی صاحب دے دور دے وچ سٹوڈیو جیڑھے ہن، او ہک عبادت گاہ ہن۔ صحیح۔ سٹوڈیو دے وچ لوگ اپݨے فن نال، اپݨے کم نال بڑا سارا پیار کریندے ہن۔ حاجی صاحب دے ونڄݨ توں بعد اتھاں جیڑھا سسٹم بݨا ہے، تساں شان دی ڳالھ کیتی ہے، خیر میں تے شان کوں نہیں سمجھدا کہ حاجی صاحب دی سیٹ گھدی ہووے، کیونکہ حاجی صاحب ہک ایسے فنکار دا ناں ہے جنہیں 365 فلماں ہیں۔ ہاں۔ اور 365 فلماں حاجی صاحب دیاں گولڈن جوبلی ہے۔ گولڈن جوبلی دا مطلب اے ہوندا ہے کہ تہاݙی کیڑھا ایسا آرٹسٹ ہے جیندی کوئی ایسی فلم ہووے جیڑھی مہینے توں زیادہ لڳی ہووے۔ ہاں۔ حاجی صاحب ہک ایسی شخصیت ہے کہ جنہاں دی ہک فلم 5، 5 سال وی سینمے تے لڳی رہی ہے۔ ایویں، بالکل۔ اور اوندا کراؤڈ، اوندی سیٹ نہیں کھٹی۔ ٹھیک ہے نا؟ تے حاجی صاحب دے وجہ کر کے میرے خیال دے مطابق پاکستان دے وچ لکھاں، اگر اساں نہ وی آکھوں تے ہزاراں چولہے ٻلدے ہن۔ صحیح۔ حاجی صاحب ہک واحد آرٹسٹ ہن جیڑھے ہک ݙینہہ دے وچ چار چار فلماں دی شوٹنگ کرویندے ہن۔ صحیح۔ ہک جگہ تے انہاں نے فائٹ کروائی ہے، ٻئی جگہ تے انہاں نے گانا کروایا، ٻئی جگہ تے انہاں نے کوئی پی ایس، مطلب ہک بندہ چار اسٹوڈیو چ مصروف رہندا ہے۔ صحیح۔ چار اسٹوڈیو چ اگر ہک بندہ مصروف ہے تے چار سیٹ لڳسن۔ صحیح۔ چار کیمرے والی ٹیماں ہوسن، چار ہی اوہدا تمام سیٹ اپ ہوسن۔ جی، بالکل۔ اوندے وچ ہزاراں بندے تاں اتھاں ہی بݨ ویندن۔ ول میں ہک ٻئی ہک چیز ہے جیڑھی تساں میرے کوں یاد آ ڳئی۔ ہک وار میں حاجی صاحب کول پچھا، میں کہا، آغا صاحب، مینوں ݙسو تہاݙا بزنس کی ہے؟ تہاݙا کاروبار کی ہے؟ بھولا جو ٻال ہے نا۔ صحیح۔ تے میرے کوں حاجی صاحب آہدے پئے کہ میرا بزنس اللہ تے اللہ دے پیارے نبی نال ہے۔ میرے کوں سمجھ نہ آئی۔ اچھا۔ کہ میں کہا، تساں کم ہی کوئی کائنی وے کریندے، فلماں شلماں دا کم کریندے وے تے تہاݙے کول پیسہ نہیں مکدا۔ صحیح۔ تساں لوگاں کوں ہمیشہ ونڈی رکھدے وے۔ حاجی صاحب، سلطان راہی صاحب نے ہزاراں بچیاں دی شادی کروائی۔ ہاں۔ اور سواں دی تعداد دے وچ حاجی صاحب نے مسجداں بݨوائیاں۔ میں مطلب اوں شخص کوں میں ایں نظریے نال ݙٹھا ہے کہ میں اوں بندے کوں وقت دا ولی آکھ سڳداں۔ میں مطلب اوں شخص کوں میں ایں نظریے نال ݙٹھا ہے کہ میں اوں بندے کوں وقت دا ولی آکھ سڳداں۔ ہاں۔ جیندا ناں سلطان راہی۔ زبردست۔ واہ۔ باقی تہاݙی سوال ہے تہاݙا کہ فلم انڈسٹری تے سٹوڈیو یا فلم انڈسٹری، تاں میں اے سمجھداں کہ سلطان راہی جیڑھا شخص ہئی، او اپݨے مرݨ دے نال فلم انڈسٹری کوں وی نال گھن ڳئی۔ ہاں۔ ہݨ میں اگر لاہور ونڄاں کݙاں تے یقین منو، پہلے تاں میں ویندا نہیں ہاں۔ کیونکہ میکوں تکلیف تھیندی ہے کہ جتھاں اساں شوٹنگاں کریندے ہاسے، جتھاں بہاراں ہوندیاں، اتھاں یا تے منجھی بنیاں کھڑیاں، یا ول اتھاں گودام بݨ ڳئے، یا مطلب اتھاں ہے کہ عجیب و غریب روایات۔ میں ہݨ او ڳالھ اتھاں کر ہی نہیں سڳدا کہ لوکاں نے، معذرت نال، اسٹوڈیو کوں یعنی ہیرا منڈی توں ہی گندا نام ݙے ݙتا ہے۔ صحیح۔ اچھا سوہݨا سائیں، تساں جݙاں لاہور توں واپسی اپݨے ملتان تشریف گھن آئے وسیب دے وچ، تساں اتھوں آ کے وسیب دے وچ کیا کیتا اپݨے شوبز دے وچ؟ ہاں، بالکل، میں جݙاں لاہور چھوڑا ہے تے اوں توں بعد ول ساݙی خوش قسمتی ہے کہ اوں ٹائم ٹی پی گولڈ کمپنی حالی بنیاد وچ آئی۔ صحیح۔ ٹی پی دے وچ کافی سارا عرصہ میکوں کم کرݨ دا موقع ملا، جیندے وچ میں ایز اے ڈائریکٹر وی کم کیتا ہے، ایز اے آرٹسٹ وی کم کیتا ہے، ایز اے رائٹر وی کم کیتا ہے۔ صحیح۔ ٹی پی گولڈ کمپنی دیاں کافی ساریاں فلماں ہن جڑیاں میں، مطلب، جنہاں دے وچ ایز اے آرٹسٹ کم کیتا ہے، as a director, as a writer. صحیح۔ اور اوں توں بعد کافی سارے البم ہن، کیونکہ اوں ٹائم اٹھ گانے دا البم ہوندا ہے۔ صحیح۔ کافی سارے البم ہن جڑے میں ایز اے ڈائریکٹر شوٹ وی کیتے ہن۔ ول میں جݙاں سرائیکی خطے دے وچ آیا تے ول میں منیر تاج صاحب، ساݙے سرائیکی خطے دا بہت بڑا نام ہے۔ صحیح۔ اگر میں اے وی آکھاں تے گھٹ نہ ہوسی کہ منیر تاج صاحب سرائیکی خطے دی اکیڈمی ہے اور منیر تاج صاحب سرائیکی خطے دا سلطان رہیے۔ واہ۔ تے انہاں دی صحبت دے وچ خیر ول میرے نال انہاں دی بڑی قربت آئی، بڑا پیار آئی، میں انہاں کوں استاد جی، استاد جی سݙیندا ہاں۔ صحیح۔ اور میرے نال مطلب انہاں دا ہک پیو اور پتر والا ہک رشتہ۔ صحیح۔ تے ایویں ہی ول میں روہی ٹی وی دے اتے وی تقریباً اسسٹنٹ ڈائریکٹر میں کوئی 4، 5 سال جاب کیتی۔ صحیح۔ وسیب تے وی تھوڑا جیہا عرصہ ٹائم مل لڳا۔ ول ہک چینل بݨائی، شاید تہاکوں یاد ہووے یا نہ ہووے، کوک چینل۔ کوک چینل، بالکل۔ کوک دے اتے وی ایز اے آرٹسٹ میں مطلب کم کیتا۔ تے مطلب وسیب دے وچ آ کے میں کجھ کیتا ہے۔ صحیح۔ اچھا سوہݨا سائیں، اے ݙسیسو کہ ٹی پی، یعنی کہ اوں ویلے سی ڈی دا دور ہئی؟ نہ، میں جݙاں ٹی پی کوں جوائن کیتا ہے، اوں ٹائم آڈیو کیسٹ دا دور ہئی۔ Audio cassette. اور آڈیو کیسٹ دے وچ وی میں تھوڑا ہک عرصہ مطلب مارکیٹنگ دے حوالے نال کم کیتا ہے۔ صحیح۔ جی۔ لیکن اے سرائیکی ٹیلی فلم ٻہوں ہی جلدی ابھری ہے۔ جی۔ رحیم یار خان دی ٹیم نے ٻہوں، یعنی کہ اچھا کم کیتا۔ اچھا کم نہیں آہدا کیونکہ جیڑھا انہیں دی وجہ توں، انہیں دے ٹیلی فلمیں دی وجہ توں، خاص کر عاصم فریدی دے فلمیں دی وجہ توں، یعنی کہ ٻہوں مشہور۔ نہیں، احسن فریدی بعد چ آئے۔ احسن فریدی توں پہلے بڑے سارے لوگ ہیں جنہاں نے فلماں بݨائیاں۔ لیکن سوہݨا سائیں، او تہاݙی ڳالھ ٹھیک ہے۔ لیکن احسن فریدی عروج دا نام ہے۔ عروج، اوہی ڳالھ میں کراں، جیڑھی چمک آئی ہے نا، او احسن فریدی کولوں آئی ہے۔ جی ہاں۔ سرائیکی فلماں دے حوالے نال جیویں تساں ڳالھ کریندے پئے وے کہ سرائیکی فلم ایک ایسا دور ہے کہ ہر ڳلی دے وچ فلم بݨدی پئی ہوندی ہے۔ صحیح۔ اور اونکوں برباد کرݨ دے وچ ݙو لوکاں دا بڑا وݙا ہتھ ہے۔ ساکوں ایک نظر آندا پیا ہے کہ جیویں انڈیا دے وچ مدراسی فلماں دا ایک ٹرینڈ ہے، صحیح۔ بڑا کامیاب ہویا ہے کہ انڈیا دیاں مدراسی فلماں، او وی ٹیلی فلماں آوے۔ ہاں۔ اڄ جیڑھے سپر سٹار ہن انڈیا دے، انہاں کوں انہاں ٹیلی فلماں وچ، انہاں مدراسی فلماں وچ کم کرݨا مجبوری بݨ ڳئی انہاں دی۔ ہاں۔ لیکن ساݙے سرائیکی خطے دے وچ معذرت نال ݙو چیزاں، ݙو لوگ ایسے ہن جنہاں نے ایں ٹیلی فلم کوں برباد کیتا ہے، ورنہ اڄ لاہور دی جگہ تے وسیب، جینکوں تساں رحیم یار خان آکھ سڳدے وے، بہاول پور آکھ سڳدے وے، ملتان آکھ سڳدے وے۔ صحیح۔ اے لوگ، اے علاقے مرکز ہووے نا فلم انڈسٹری دے۔ صحیح۔ ہک تاں اوندے وچ جیڑھے ٹھرکی لوگ آئے، جیڑھے کہ چھوری دے ٹھرکی ہن، صحیح۔ انہاں نے چھوری دی وجہ کر کے چھوری توں بڑا سارا پیسہ انویسٹ کرݨ دی خاطر، مطلب اپݨا بݨاوݨ دی خاطر انہاں نے فلماں بݨائیاں۔ صحیح۔ پلس ݙوجھے نمبر تے او لوگ آئے کہ جنہاں کوں ڈائریکٹ ہیرو آوݨ دا شوق ہے۔ ٹھیک ہے۔ کوئی وی سوہݨا سائیں، او ہیرو وی تے ہے چھوری دی وجہ توں آئے نا۔ سر، نہیں، او ڳالھ ٹھیک ہے تہاݙی، لیکن مقصد ہے کہ کوئی وی کم ہے نا، اوندے وچ اونکوں جب تک اوندا کوئی نہ کوئی استاد ہوندا ہے۔ صحیح۔ تساں ہݨ ماشاءاللہ چینل چلیندے پئے وے، تہاݙا کوئی نہ کوئی استاد ہوسی۔ اور میرا سمجھݨا ہے کہ اگر میں تہاکوں اڄ ہک ٻئی چیز ݙساں کہ میرے ذاتی طور تے ٻہوں سارے استاد ہن۔ واہ۔ میں اوں ہر شخص کوں اپݨا استاد سمجھداں جیں میکوں ہک الفاظ سکھائے۔ زبردست۔ ٹھیک ہے نا؟ تے اچھا، ول اوں توں بعد جیڑھی بدقسمتی اے ہے ساݙی فلم دی بربادی دی، ساݙی ٹیلی فلم دی، ہک تاں ساݙی فلم کوں اڄ تک ساݙے سرائیکی بھراواں نے فلم نہیں سݙا، اونکوں ڈرامہ سݙا۔ ڈرامہ سݙے۔ صحیح۔ ٹھیک ہے۔ او ڈرامہ کیوں سݙیندے نے؟ کیونکہ انہاں کوں ڈرامہ نظر آندا ہے۔ اوندے وچ مین چیز اے کہ سب توں پہلے تاں جیڑھی فلم ناکام ہوئی ہے، اوندی ناکامی دی وجہ اے ہے کہ اوندا رائٹر کوئی نامور کائنا۔ صحیح۔ کہ فلم دا ایک سکرپٹ ہوندا ہے، ایک سٹوری ہوندی ہے۔ او کوئی لکھݨ والا نامور کائنا، گھتو نے لکھی ہے، بشیر نے لکھی ہے، نذیر نے لکھی ہے، گامے نے لکھی ہے، وسائے نے لکھی ہے۔ صحیح۔ تے او آپ ہی مطلب سب کجھ بݨ ڳئے۔ ول اے کہ او فلم دے وچ اے ہے کہ کوئی نامور کاسٹ کائنا۔ ٹھیک ہے جناب۔ لے ڳالھ ہے کہ لالا پیسہ لیندا پئے، تساں آکھیا جی میں فلم بݨیندا پیاں، اوندا ہیرو ہی میں ہاں، اوندا ڈائریکٹر ہی میں ہاں، اوندا رائٹر ہی میں ہاں، ٹھیک ہے، اوندا پروڈیوسر ہی میں ہاں۔ ٹھیک ہے، ہݨ تساں اے ݙیکھو کہ تساں چار بندیاں دی ذمہ واری اپݨے سر تے گھدی ہے، اور جبکہ تساں ہک بندے دی ذمہ واری وی نہیں نبھا سڳدے۔ بالکل ہی نہیں۔ ٹھیک ہے، او جیڑھیاں گندیاں فلماں وچ ہن، کوئی چند ہک گندے ڈرامے ہن، او انہاں دی وجہ کر کے جیڑھے نامور، مطلب لوگ ہن، انہاں کوں وی زوال دا سامنا کرنا پیا۔ صحیح۔ اچھا سݨو سئیں، ول تساں سٹیج شو والے پاسے وی آئے وے۔ جی ہاں۔ تے تساں بلکہ ڈائریکشن we ݙتی ہے، پروڈیوس we کیتے۔ اچھا، جیڑھا اڄ کل سٹیج ڈرامہ چلدا پئے، ایندے بارے تہاݙا کیا خیال ہے؟ سر، ڳالھ ہے کہ بڑے عجیب اور بڑے سخت سوال کریندے ٻیٹھے وے، اور کافی سارے سوال ایسے ہن کہ جیڑھے میرے دوست ݙیہدے ٻیٹھے ہوسن تے او آکھسن پتہ نہیں رضوان بھائی کوئی بھا ٻیٹھے کڈھیندے۔ ڳالھ ہے کہ میں شروعات دے وچ ڈرامے کیتے ہن کوئی چند ہک۔ صحیح۔ میکوں شروع توں آرٹ کونسل لیول they ڈرامے بڑے پسند آئے۔ صحیح۔ کیونکہ اساں جنہاں لوگاں کول کم سکھا ہے، انہاں لوگاں نے ساکوں سٹوری they اتے کم کرݨا سکھایا ہے۔ یعنی اوندے وچ ایکسپریشن ہن، اوندے وچ فٹ ورکنگ ہے، اوندے وچ ڈائیلاگ ڈلیوری ہے، اوندے وچ مطلب اساں انہاں چیزاں کوں سکھا ہے۔ اور میں کوئی چند ہک ڈرامے دے وچ، اسٹیج جیڑھے کمرشل شو ہن، انہاں دے وچ وی کم کیتا، لیکن میکوں سمجھ نہیں آئی۔ صحیح۔ سمجھ ایں واسطے نہیں آئی کہ ساکوں او جگتاں یاد نہیں رہندیاں جیڑھیاں او یاد کیتی ودن۔ صحیح۔ کیونکہ تساں ݙیکھو نا کہ ہک بندے نے چار جگتاں یاد کیتیاں تے اڄ اوکوں 20 سال تھی ڳئے، او سٹیج کھڑا کریندا تے اڄ وی تساں کہیں اوہے جگتاں وڄاندے۔ اوہے جگتاں ہن۔ صحیح۔ اساں تھوڑے جیہے سکرپٹ دے لوگ ہاسے، اساں آہدے ہاسے کہ ساݙے کول کریکٹر گھنو، ساݙے کول کم گھنو۔ اور او ایں وجہ کر کے ول ݙوجھی ڳالھ ہے کہ کجھ الفاظ ساݙے اڄ سٹیج تے جیڑھے بھرا ہن، اللہ پاک انہاں کوں ہدایت ݙیوے، کجھ جملے ایسے یوز کرݨ لڳ ڳئے کہ جیڑھے شاید ہک عزت دار اور ہک غیرت بندے واسطے گالی دی نسبت ہے۔ صحیح۔ او اساں اگر سٹیج تے کھڑ کے بیان کروں تاں او اگر ڈرامہ ریکارڈ کر کے کوئی موبائل وچ یا سی ڈی دے وچ، میری اپݨی دھی ݙیہدی ٻیٹھی ہووے، میری اپݨی بھیݨ ݙیہدی ٻیٹھی ہووے، میری اپݨی ماں ݙیہدی ٻیٹھی ہووے، تے او یقیناً بڑے عجیب ہن کہ ہݨ میں سٹیج تے کھڑ کے جو آہدا کھڑا، یار، او میں تہاݙے گھر ڳیا ہاں، صحیح۔ تے تیری بھیݨ بڑی لمبی مولی لئی ٻیٹھی ہے۔ صحیح۔ اے میں تہاکوں ہک جملہ ݙسیا، بلکہ کوشش کرائے کہ تساں ایکوں کٹ ݙیوائے۔ صحیح۔ یعنی ایسی لوز ٹاک، ایسی اے ڳالھیں، ول میکوں سچی پچھو تاں میں ہݨ الحمدللہ پچھلے سال دے وچ وی اتھاں اجرک ڈے they موقع دے اتے ملتان آرٹ کونسل ڈرامہ کیتا ہے، جیندا ڈائریکٹر پلس رائٹر میں خود ہاں۔ اوندا ناں ہے وسیب دی دھاں۔ صحیح۔ اور الحمدللہ، الحمدللہ کہ کراؤڈ اتنا ایک آئی کہ میں ادھا پیر رکھݨ دی جگہ کائنی ملتان آرٹ کونسل وچ۔ صحیح۔ لیکن اللہ تے اللہ دے پیارے نبی نے، میرا اوندے وچ کوئی کمال کائنی۔ اوندے وچ مین کریکٹر we میرا ہئی، لیڈ کریکٹر میں خود کریندا پیاں، اوندا ڈائریکٹر وی میں ہاں۔ واہ۔ اور اوندے وچ مطلب اے کہ ایز اے رائٹر وی میرے نال، ایز اے رائٹر اوندے وچ کم میں کیتا، لیکن میرے بڑے پیارے دوست ہن آصف سعیدی صاحب، انہاں کوں میں نال اپݨے ایڈجسٹ رکھا۔ آصف سعیدی صاحب میرے نال ہن، منیر تاج صاحب ہن، تاج گل خان صاحب ہن، یعنی سارے سرائیکی وسیب دے نامور آرٹسٹاں نے انہاں وچ کم کیتا۔ اور او ڈرامہ 40 منٹ دا ڈرامہ ہئی، لیکن او ڈرامے نے او لوگ ݙسیسن، سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے لوگ ہن، ٻئے کافی ساری جماعتاں دے لوگ ہن، اے انہاں لوگاں کول پچھو کہ آیا کہ او ڈرامہ کیا ہے۔ انہاں لوگاں نے آکھیا کہ یار، جیڑھی ڳالھ اساں 40 سال وچ لوگاں کوں نہیں سمجھا سکے، تساں 40 منٹ دے ڈرامے دے وچ اوکوں کنوے کر ݙتا اور لوگاں تک اویئرنیس پہنچائی ہے۔ یعنی کہ تہاݙے آکھݨ دا مقصد ہے کہ جیڑھا سٹیج ڈرامہ ایں وقت چلدا پئے، جیڑھا سٹیج ڈرامہ ہووݨا چاہیدا ہے، او ڈرامہ نہیں۔ سر، اصل ڳالھ ہے کہ ݙیکھو، ہک دور ایسا ہے، شاید میں اوں دور وچ ڈرامہ نہ وی کیتا ہووے، لیکن سݨدا ضرور ہاں۔ اوں دور دے وچ کمرشل تھیٹر ݙیکھݨ واسطے فیملیاں ویندیاں ہن۔ صحیح۔ تہاݙیاں، میریاں دھیاں بھیݨاں شوق نال بندہ گھن ویندا ہے، فلاں ڈرامہ لڳا پئے۔ صحیح۔ اڄ ساݙی جیڑھیاں فیملی ہن جیڑھیاں، او تھیٹر دے کولوں گزرنا وی گوارا نہیں کریندیاں۔ اوندی وجہ، ریزن اے ہے کہ انہاں کوں او چیز نہیں نظر آندی۔ صحیح۔ جی ہاں۔ اچھا سݨو سئیں، ہݨ آندے ہیں اپݨے چینل والے پاسے۔ جی ہاں۔ کہ تساں سرائیکی جھوک، یعنی کہ جھوک نیوز چینل بݨائے۔ جی ہاں۔ اور اے تساں کیڑھے مقصد کیتے بݨائے تے ایندا کامیابی دا راز کیا ہے؟ اتنا ݙیہاڑے، بلکہ میں تاں ایویں ݙیہاڑ ہی آکھساں، ݙیہاڑے دے وچ ایں وقت جے ملتان وچ کوئی چینل دا ناں گھندن تاں او سب توں پہلے تاں ایں سوال توں پہلے میں آکھساں کہ اے سارا کریڈٹ تہاکوں ویندے۔ صحیح۔ تہاݙے جیہے بھراواں دی دعا دا صدقہ کہ میں با ادب با مراد تے بے ادب بے مراد۔ ادب جیڑھا نا سب توں زیادہ ضروری ہے۔ اور ایں توں پہلے میں تہاݙے سوال دے جواب توں پہلے میں ہک ڳالھ ضروری سمجھدا کہ تساں اے سوال نہیں کیتا کہ تساں مطلب کتنیاں جگہاں دے وچ کتنیاں زباناں چ کم کیتا ہے۔ تے میں تقریباً کوئی ست اٹھ زباناں دے وچ کوشش کیتی ہے۔ اچھا۔ پاکستان دی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوندے وچ میں ایز اے آرٹسٹ تقریباً زیادہ کم کیتا ہے، جیندے وچ سمجھ گھنو کہ سرائیکی میری اپݨی ماں دی زبان ہے۔ صحیح۔ میری ماں ٻولی زبان ہے۔ پنجابی تھی ڳئی، اردو تھی ڳئی، پوٹھوہاری تھی ڳئی۔ سندھی دے وچ وی میرے KTN channel دے اتے ہک ݙو ڈرامے دے وچ میں کم کیتا ہے۔ ایویں اساں رچناوی زباناں دے ہیں، مڑ کدے پیا وینا ہے۔ تے مطلب ست اٹھ زباناں دے وچ میں کوشش کیتی ہے کم کرݨ دی۔ اور باقی تساں چینل دی ڳالھ کیتی ہے، تے چینل دا میں سمجھدا کہ چینل دی کامیابی دے وچ میرا کوئی کمال کائنی۔ میرا ہک فلاحی ادارہ ہے، پنج تلی عوامی دسترخوان۔ صحیح۔ اور میں جینوئن ڳالھ تہاکوں ݙسیندا پیاں، میں چینل بݨا کیویں۔ میں پنج تلی عوامی دسترخوان تقریباً کوئی پچھلے 3، 3.5 سالاں توں چلدا پئے، اور جتھاں 250 توں 300 لوگ ہک ٹائم the لنگر کھاندے ہن۔ واہ۔ بغیر پیسیاں توں۔ زبردست۔ او نادر، او غریب، او مسکین، او نادار لوگ جنہاں کول ہک ٹائم دی روٹی کھاوݨ دے پیسے نہیں ہوندے۔ صحیح۔ اور اتھاں او لوگ آندے ہن کہ جڑے بیچارے سویر دے نکلدے ہن مزدوری دی تلاش وچ، مزدوری نہیں ملدی، چلو ہک ٹائم دا اساں انہاں دا پیٹ بھر ݙیندے۔ صحیح۔ ہݨ جڑے بندہ ساری ݙیہاڑ دا بھکھا ہوسی، اوندے ٻال وی بھکھے ہوسن، اوکوں آپ کوں وی روٹی نہ ملسی، تے یقیناً او بندہ خودکشی کریسی، او بندہ کوئی غلط کم کریسی۔ تے پنج تلی عوامی دسترخوان میں مطلب شروع کیتا۔ تے میں کافی سارے میڈیا دے دوستاں کوں دعوت ݙتی کہ آؤ یار ایندی کوریج کرو، تاکہ میں غریب آدمی ہاں، میں ہک کاوش کیتی ہے، کوشش کیتی ہے، تے تہاݙے چینلاں دے طرفوں، تہاݙے چینلاں دے مطلب طرف نال چلو لوگاں تک پیغام پہنچسی۔ صحیح۔ تے میرے نال لوگ ٻانہہ ٻیل بݨسن۔ ایں سلسلے کوں اڳتے جاری رکھ۔ اڳوں تے جاری رکھ۔ صحیح۔ تے مطلب اے کہ اوندے چ ڈھیر سارے چینلاں والے میرے نال، حالانکہ میرے کوں سارے میڈیا دے دوست ڄاݨدے ہن، اللہ پاک حیاتی رکھے سارے دی۔ انہاں دی پالیسی کائنی یا انہاں دی اے چیزاں انہاں دے پالیسی دے وچ ہن کائنا۔ تے انہاں نے میری کوریج نہ کیتی۔ میں ہک ݙیہاڑی میں ٻیٹھا، اے لاک ڈاؤن the ڳالھ ہے، اور چینل میں بݨایا وی لاک ڈاؤن they دوران ہے۔ صحیح۔ لاک ڈاؤن they وچ ٻیٹھا تے میں دسترخوان میرا، لاک ڈاؤن they وچ وی تقریباً میں 250 توں 300 لوگاں کوں کھانا پیک کر کے ادب و احترام دے نال VVIP کھانا۔ زبردست۔ اے ڳالھ کائنی کہ میں انہاں واسطے کوئی گھنگنیاں پکا کے گھن ڳیاں، یا او گھنگنی سمجھدے ہو نا، جڑیاں دانے دے بݨدے۔ بالکل۔ تے یا کوئی سیرا پکا کے نہیں۔ میں، کیونکہ میرے اللہ دا فرمان ہے، میرے نبی دا فرمان ہے کہ جو تم اپنے لیے پسند کرو، اپنے دوستوں کے لیے بھی وہی پسند کرو۔ صحیح۔ اور او دسترخوان تے جتنے بھی لوگ کھاندے ہن یا جڑا دسترخوان دے طرفوں جتنے لوگاں تک ویندا ہے، او میرے خاص الخاص دوست ہن۔ شاید میں تہاݙی اتنی عزت نہ کریندا ہاں جتنی کہ انہاں دے لوگاں دی۔ زبردست۔ میں بڑا پریشان ٻیٹھا کیونکہ میرے کولوں اتنے وسائل کائنی ہن۔ میں آکھیا یار ڳالھ ہے، میڈیا والے میری کوریج نہیں کریندے تے مطلب ہے کہ دسترخوان بھی ضروری ہے۔ صحیح۔ ایویں ٻیٹھے ٻیٹھے میرے ذہن وچ خیال آیا کہ یار میں اپݨا ہک ویب چینل نہ بݨا گھناں۔ زبردست۔ میں او یوٹیوب چینل دا آغاز کیتا، ول میں نام سوچݨ ٻہہ ڳیا کہ کیڑھا ناں رکھاں۔ لیکن میں آکھیا یار نام ہی ایندا ایسا ہووے جڑا سرائیکی ہووے۔ سرائیکی ہووے۔ اچھا، میں پہلے ایندا سوچا کہ یار ایندا ناں میں رکھینا سرائیکی ٹی وی، ول میں آکھیا نہیں، وسیب ٹی وی کہنا۔ اینڈ میرے کوں نا ہک بڑا اچھا جملہ میرے ذہن دے وچ آیا۔ میں آکھیا یار ایندا ناں جھوک دے ناں نال رکھینے۔ صحیح۔ کیونکہ جھوک خواجہ غلام فرید سرکار دے مطلب بڑا خوبصورت جملہ ہے پیا۔ اور اوویں بھی ساݙے سرائیکی زبان دے وچ جھوک بڑا ہک پراݨا الفاظ ہے۔ میں جھوک ٹی وی، اوندا میں سلوگن رکھا، جھوک ٹی وی وسیب دی آواز۔ جھوک ٹی وی وسیب دی آواز دی میں پہلی کوریج اپݨے مطلب دسترخوان توں شروع کیتی۔ واہ۔ او دسترخوان توں جیویں شروع کیتی، ول ایویں آہستہ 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 کم کریندے کریندے، ول محنت، شروع توں محنتی بندے ہیں۔ صحیح۔ کیونکہ محنت کرݨ دا ہی سب توں وݙا امر ہوندا ہے تہاݙا۔ صحیح۔ محنت کریندے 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 اڄ اللہ دی ذات دا کرم ہے کہ جھوک ٹی وی وسیب دی آواز پورے پاکستان دے وچ ڈسکس کیتا۔ زبردست۔ بالکل ہی، ایندے کوئی شک کائنی۔ اور ول میں، اچھا، ول بݨایا تے ہے نا ہک فلاحی ادارے واسطے، ول میکوں اپݨے وسیب دیاں تمام محرومیاں اوندے نال جڑدیاں ڳئیاں۔ ساݙی سب توں وݙی محرومی ہے ساݙے ایں وسیب دے وچ کہ ساݙا صوبہ سرائیکستان دا قیام ساݙے واسطے ضروری ہے۔ صحیح۔ ول ایسے غریب اور نادر لوگ ہن جڑے بیچاریاں دے بڑے سارے معاملات ہن۔ ول میں اونکوں سمجھ گھنو کہ اوندے وچ ہر شے جڑدی ڳئی، جڑدی ڳئی، جڑدی ڳئی۔ اڄ اللہ دی ذات دا اتنا ہک کرم ہے، پاک نبی سردار دی جتیاں دا صدقہ۔ اور میں آہداں کہ ایندے پچھوں میرے لکھاں دوستاں دیاں دعاواں ہوسن، میرے ماں پیو دی دعاواں ہوسن، تہاݙے ورگے دوستاں دی دعاواں ہوسن، یا شاید انہاں لوگاں دیاں دعاواں ہوسن جڑے دسترخوان تے ٻہہ کے روٹی کھاندن۔ صحیح۔ کہ اڄ جھوک ٹی وی وسیب دی آواز دا ہک باقاعدہ ہک ادارہ ہے، ہک باقاعدہ اوندا ہک سیٹ اپ ہے۔ اور ایں ٹائم سوشل میڈیا دے اتے جھوک ٹی وی دیاں تمام ایپلیکیشناں موجود ہن۔ یعنی جیویں سکائپ ہے، ٹویٹر ہے، اچھا جی، او توں بعد ٹک ٹاک ہے، لائکی ہے، صحیح۔ فیس بک پیج ہے، یوٹیوب چینل ہے، انسٹاگرام ہے، اے تمام دیاں تمام ایپلیکیشناں بݨائیاں اور اڄ تہاݙی دعا دا صدقہ جھوک ٹی وی وسیب دی آواز ہک ادارے دی شکل وچ۔ ڳالھ کریندے پئے ہیں سرائیکی صوبے دی، تو او ڳالھ ایویں ذہن اچ آوݨ پئے ڳئی کہ اے جیڑھے ساݙیاں کافی ساریاں تنظیماں ہن، یعنی کہ تنظیماں، میں تنظیماں آکھساں، لوک پارٹیاں آہدے۔ جی ہاں۔ تے سرائیکی پارٹیاں یعنی کہ بݨیاں ودین، تے اڳواݨ ہن، سرائیکی اڳواݨ جیڑھے کم کریندے پئن۔ تساں انہاں کیڑھی نظر نال ݙیہدے وے، جیڑھے اے سرائیکی زبان کیتے انہاں دا کیا کردار ہے؟ میرے کوں لڳدا ہے تساں میرے کوں مرویسو۔ نہیں، نہیں۔ ہاں، انہاں دا بالکل، تساں میں اے ڳالھ تہاݙے کولوں ایں ڳالھوں پچھدا ٻیٹھاں جو تساں ڳالھ سچا کریندے ٻیٹھے وے، یعنی کہ ڳالھ لکیندے نہیں پئے۔ نہ، میں زندگی دے وچ تہاکوں پہلے ݙسیا کہ ہک میں جھوٹ کائنی ٻولیندا۔ صحیح۔ ݙوجھا میں کہیں دے نال فراڈ نہیں کریندا۔ زبردست۔ میری زندگی دا ہک کامیابی دا سمجھ گھنو۔ زبردست۔ میں بھکھا ٻیٹھا رہنا، میرے گھر اچ کئی شے نہ ہووے، میرے اپݨے کول کئی شے نہ ہووے۔ میری کوشش ہوندی ہے کہ میں کہیں دی گردن کٹ کے اپݨے گھر نہ گھن آواں۔ واہ۔ میں سچ ٻول کے گھن آواں۔ میں کہیں دوست دے اڳوں تلی پھیلا گھناں، لیکن کہیں دے نال زیادتی نہ کراں۔ یہی کامیابی دا راز ہے۔ تساں بڑا اچھا سوال کیتا ہے میرا، کیونکہ کافی ساریاں سرائیکی پارٹیاں دے نال بڑا قریبی ہک واسطہ وی ہے، تعلق وی ہے۔ سرائیکی پارٹیاں دی جہاں تک ڳالھ ہے، یا سرائیکی تنظیماں آکھو، پارٹیاں آکھو، اڄ تاں مطلب اتنیاں کہ پارٹیاں تے اتنیاں کہ تنظیماں ہیں کہ جیڑھے بندے نے جیڑھی پارٹی دے وچ کوئی چار ݙیہاڑے گزارے، مہینہ لایا ہے، 10 ݙیہاڑے لایا ایز اے کارکن، تے اوندے کول سرمایہ ہے تے او اٹھویں وار ہک نویں پارٹی اپݨی پارٹی بݨا گھدی ہے۔ صحیح۔ میں تاں اے سمجھدا کہ ساݙیاں سرائیکی پارٹیاں دی جیڑھی ناکامی دی وجہ ہے، او اے ہے کہ انہاں چ آپس وچ اتفاق کائنی۔ صحیح۔ کیونکہ ݙیکھو، جتنیاں وی پارٹیاں ہن، تمام پارٹیاں دا مقصد ہک ہے۔ ہک ہے۔ انہاں دا مطلب، انہاں دی منزل ہک ہے، صوبہ سرائیکستان دا قیام۔ صحیح۔ اتوں اے محسوس تھیندا ہے کہ انہاں دا مقصد ہک نہیں۔ نعرہ او ہک لیندن۔ اگر انہاں دا مقصد ہک ہووے، انہاں دی منزل ہک ہووے، تے ول سارے آہدن کہ صوبہ سرائیکستان بݨے۔ صحیح۔ آیا کہ ول اکٹھے کیوں نہیں تھیندے؟ صحیح۔ جتھوں جنہاں نے اکٹھے نہیں تھیندے، تے اتھوں اے ثابت لڳدا ہے، اتھوں اے لڳدا ہے کہ ساݙے وسیب دے نال، ساݙے خطے دے نال، ساݙی ایں ماں دھرتی دے نال، اور اے یقیناً مخلص کائنی۔ میں اکثر ہک شعر پڑھدا ہاں نا، اور بڑے سارے دوست پسند کریندے۔ اڄ میں چاہساں کہ جھوک سرائیکی دے اتے جتنے وی لوگ ساکوں سݨدے ٻیٹھن، انہاں دی نذر کراں، اگر تہاݙی اجازت ہووے تاں۔ بسم اللہ۔ کہ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی۔ واہ واہ، واہ واہ۔ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا۔ واہ۔ میݙے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ واہ واہ واہ۔ تے اساں سرائیکی ماں دا کھیر پی کے، اساں سرائیکی دھرتی دا کھا کے، اساں سرائیکی دھرتی تے چودھری بݨ کے، اساں سرائیکی دھرتی تے رہ کے، اگر اساں دھرتی نال وفا نہیں کریندے یا ماں ٻولی نال وفا نہیں کریندے، تاں ول میرے خیال دے مطابق جیڑھا نا اساں زیادتی کریندے۔ اور اتھائیں ہک سوال میں تہاݙی غیر موجودگی، تہاݙے بغیر آکھے تے ایڈ کریساں کہ میں لیڈر پتہ کیکوں سمجھداں؟ میں لیڈر اونکوں سمجھداں جیڑھا نعرے مریندا ہے، جیڑھا خون ݙیندا ہے، جیڑھا قربانی ݙیندا ہے، جیندی 24 آور، 24 گھنٹے جیڑھا جدوجہد کریندا ہے۔ اصل لیڈر او ہے، او لیڈر نہیں جیڑھا اے سی والے کمرے چ ٻہندا ہے، جیڑھا فوٹو سیشن کروا کے تے فیس بک دی زینت بݨدا ہے۔ اصل لیڈر او ہے، کیونکہ اصل درد ایں ماں دھرتی دا، ایں ماں ٻولی دا اوکوں ہے۔ لیکن اوندے نال ہک زیادتی تھیندی ہے ہمیشہ کہ اڄ تک ساݙے کہیں لیڈر نے اوندے کول اے نہیں پچھا کہ پتر، تیرے گھر اچ روٹی ہے؟ ہائے ہائے۔ تیرے اپݨے ڈھڈ اچ روٹی ہے؟ کیا آیا کہ تیرا کوئی ٻال بیمار تاں نہیں؟ صحیح۔ تیرے گھر اچ فاقہ تاں نہیں؟ اوں بیچارے دی، اوندا جیڑھا عشق ہے، اوندا جیڑھا جنون ہے، بلکہ میں اے کیوں نہ آکھاں کہ اوں بندے دے، اوکوں بلیک میل کیتا ویندا ہے، سرائیکی سݙوا کے، سرائیکی بݨا کے، ایں دھرتی دے ناں نال بلیک میل کیتا ویندا ہے، ایں ماں ٻولی دے ناں نال بلیک میل کیتا ویندا ہے کہ اساں تیری دھرتی دے ہمدرد ہیں، اساں تیری ماں ٻولی دے ہمدرد ہیں، جبکہ ایسا کائنی ہوندا۔ کیونکہ بڑے سارے میں ایسے کارکن ݙٹھن جیڑھے بیچارے پریشانی دا ہن، پریشانی دے وچ الجھے ہوئے ہن۔ تے اتھاؤں ساکوں چاہیدا ہے۔ ول مین اے ہے، آخری ڳالھ میں اے کریساں ایں ڳالھ دی کہ جݙݨ کوئی ایونٹ ہوندا ہے کہیں وی پارٹی دا، کہیں وی سرائیکی جماعت دا، کہیں وی قوم پرست دا کوئی ایونٹ ہوندا ہے، کوئی پروگرام ہوندا ہے، تے اتھاں جیڑھا نعرے مارݨ والا بیچارہ ہوندا ہے، جیڑھا قربانیاں ݙیوݨ والا ہوندا ہے، جیڑھا اپݨا خون پسینہ وہاوݨ والا ہوندا ہے، او آخری سیٹ تے ٻیٹھا ہوندا ہے۔ حالانکہ حق بݨدا ہے کہ مین اسٹیج دے اتے اونکوں سݙا ونڄے۔ سݙا ونڄے۔ کیونکہ جݙݨ تساں اونکوں سݙیسو نا، اوندا ہک حوصلہ بلند ہوسی کہ یار، ایں وݙے بندے دے دل اچ، میرے لیڈر دے دل اچ، میرے مطلب سائیں دے دل اچ، میرے صاحب دے دل اچ میری کوئی قدر ہے۔ کوئی عزت۔ کہ او ہک اللہ والیاں دی بڑی ہک عجیب جئی مثال ہے، محاورہ اوکوں آکھ سڳدے وے، کہاوت آکھ سڳدے وے کہ ہک محلہ اٹھ مسیتاں، ہک محلہ اٹھ مسیتاں، اساں کیڑھے پاسے جائیے؟ ہݨ ساریاں مسیتاں تے اللہ دیاں ہن۔ اور پڑھدے وی سارے اللہ دی نماز ہن، منیندے وی سارے نبی کوں ہن۔ صحیح۔ ٹھیک ہے۔ ڳالھ اے ہے کہ جتنیاں مسیتاں ہن، او اتنیاں مولویاں دی دکاناں ہن۔ کوئی آہدا ہے کہ شیعہ چنڳا ہے، کوئی آہدا ہے جی سنی چنڳا ہے، کوئی آہدا ہے جی وہابی چنڳا ہے، کوئی آہدا ہے جی دیوبندی چنڳا ہے۔ صحیح۔ لیکن اساں جݙݨ اے سمجھسوں کہ اساں سارے چنڳے ہیں، سجدہ سوہݨے اللہ کوں کرنا ہے، صحیح۔ راضی سوہݨے اللہ کوں کرنا ہے۔ لیکن اے ڳالھ ایں واسطے ہے، اگر اے ڳالھ ختم تھی ونڄے تے ول دکاناں بند تھی ویندیاں۔ ایویں ہی میں سمجھداں کہ جتنیاں پارٹیاں ہن، انہاں دے وچ اگر آپس وچ اتفاق آ ونڄے، انہاں دے وچ محبت آ ونڄے۔ میں بلکہ ہک تہاکوں ٻئی چیز ݙساں، بڑی افسوسناک ڳالھ ہے کہ پچھلے ݙینہاں دے وچ کراچی دے وچ پنج سرائیکیاں دا قتل کیتا ڳیا۔ بالکل۔ اور قتل عام کیتا ڳیا ہے۔ سندھ پولیس نے انہاں کوں سرائیکی گینگ دا نام ݙتا ہے، سرائیکی دہشت گرد دا نام ݙتا ہے۔ صحیح۔ پنج پتر سرائیکی وسیب دے موئن، ہک ݙو احتجاج کراچی چ وی ہوئے، مختلف جگہ دے اتے ہوئے۔ کجھ لوگ او احتجاج دے حامی وی ہن، کجھ نن۔ صحیح۔ لیکن اوندا اے ہے کہ اساں انہاں پنج پتراں دا اڄ تک کیس نہیں لڑ سڳے، اساں حکومت کوں کوئی سوال نہیں کر سڳے۔ صحیح۔ کیونکہ ڳالھ ہے کہ او ہن غریباں دے پتر، صحیح۔ او ہن مسکیناں دے پتر، او انہاں دے پتر ہن جنہاں دے گھر ترائے ٹائم دی روٹی پوری نہیں ہوندی۔ او اگر مثال ہے انہاں دا کہیں دا، کہیں گودے دا، کہیں سردار دا، کہیں لیڈر دا، کہیں اڳواݨ دا او رشتہ دار ہوویا تے یقیناً ہک منٹ نہیں، قلندری صاحب، اگر ٹھیک ہے، او غریب ہن، او نہیں لڑ سڳے کیس۔ ساݙیاں سرائیکی جیڑھیاں پارٹیاں ہن، ساݙی پارٹی دا کوئی اڳواݨ تاں لڑ سڳدا ہے۔ مٹھا، ایہا تاں میں پہلے گزارش کر ڳیا، میری ڳالھ شاید تساں سمجھ نہیں وے سڳے کہ ساݙا، ݙیکھو، میں اگر سرائیکی صوبے دے حامی ہاں، میں سرائیکی دھرتی دا حامی ہاں، تے میکوں دھرتی دے لوکاں تے رہوݨ، دھرتی تے وسݨ والے لوکاں تے اے وی خیال رکھݨا چاہیدا ہے کہ کیا میری دھرتی تے کوئی بندہ بھکھا تاں نہیں، کوئی پیاسا تاں نہیں، کوئی ایسا تاں نہیں جیندا جسم ننگا ہے، صحیح۔ اوندے کول کپڑے کائنی۔ اے ہن ہمدردیاں۔ اور یقیناً میں اوں شخص کوں لیڈر منینا جیڑھے بندے دے اندر اے ہمدردیاں ہن یا رکھیندا ہے۔ اصل لیڈر او ہے۔ صحیح۔ ٹھیک ہے نا؟ باقی جہاں تک تساں ڳالھ کیتی ہے، سوہݨا، جݙݨ تساں احتجاج نہیں وے کر سڳدے، تساں میڈیا تے ٻہہ کے ڳالھ نہیں وے کر سڳدے، سب توں وݙا جیڑھا المیہ ہے، او اے ہے پیا کہ اڄ پاکستان دے جتنے وی صوبے ہن، ٹھیک ہے، ہر صوبے دے وچ اوندا کلچر، اوندی ثقافت، اوندی ماں ٻولی، صحیح۔ انہاں دے اپݨے میڈیا ہن، انہاں دے اپݨے سکولاں دے وچ اپݨی تعلیم پڑھائی ویندی ہے، انہاں دی زبان کوں، او اپݨے زبان دا پرچار کریندن۔ ساݙے کولوں بدقسمتی اے ہے، تساں ہووو، میں ہوواں یا کوئی وی ہووے، اساں ہݨ چینل بݨا کے ٻیٹھے ہیں، ساکوں کراں کہیں اڳواݨ نے اے پچھیا ہے کہ یار تساں وسیب دی ڳالھ کریندے ٻیٹھے وے یا تساں ساݙے ایں خطے دی ڳالھ پوری دنیا تک پہنچیندے ٻیٹھے وے، تہاکوں کوئی معاملات تاں نہیں، کوئی مسائل تاں نہیں؟ ابھی ساری کوریج کریندے کھڑے وے، سارے پارٹیاں دی کوریج کریندے کھڑے وے تساں۔ اچھا، اوندے وچ اے ہے کہ او کیوں پچھن؟ او ہیں واسطے نہیں پچھدے۔ انہاں دے کولوں کہیں ٻئے چینل دا، کہیں، مطلب میں XYZ کہیں وی چینل دا کوئی وی شخص چلا ونڄے تے او 5000 بندے دے وچ ٻہہ کے فخر محسوس کریندن، اے فلاں چینل دا صحافی ہے۔ اوکوں اچھا پروٹوکول وی ݙیندن، اوکوں اچھا کھاݨا وی کھویندن، اوکوں ویندیاں باقی اوندی جیب وی گرم کریندن۔ اور جبکہ کوئی ایسا ہک چینل میکوں ثابت کر ݙو، پاکستان the international ادارہ، جنہیں کݙاہݨ کہیں سرائیکی مقدمے تے سرائیکی خطے دا 5 منٹ دا یا 10 منٹ دا پروگرام چلایا ہووے۔ کوئی نہیں چلیندا۔ اے جتنے وی اڳواݨ ودن، جتنے وی قوم پرست ودن، جتنے وی پارٹیاں دے لیڈران ودن، انہاں دی ادھے منٹ دی، 1 منٹ توں تے ویڈیو نہیں چلدی۔ لیکن او ادھے منٹ دی، 1 منٹ دی ویڈیو اوں وݙے چینل تے چلواوݨ واسطے انہاں کوں کجھ نہ کجھ ݙیوݨا پوندا ہے۔ ٹھیک ہے، اور تاں خوشی نال ݙیندن۔ ٹھیک ہے، اتھاں جیڑھا بندہ، مثال ہے، ہݨ میں، تساں اگر جدوجہد کریندے وے تاں تساں سرائیکی دی جدوجہد ودے کریندے وے۔ بالکل۔ تساں اپݨے وسیب دی جدوجہد ودے کریندے وے نا۔ ورنہ اللہ معافی کرے کہ تہاݙا ایندے نال کوئی روزگار تاں کائنی چلدا، نہ تہاݙا ایندے نال گھر چلدا ہے۔ لیکن ساݙے قوم پرستاں کوں، او خالی ساݙے کولوں اتنا پچھ گھنن کہ میاں تہاکوں کوئی مسائل تاں نہیں، ساݙا جگرا ایݙا وݙا تھی ونڄے۔ صحیح۔ ٹھیک ہے، او ساکوں اتنا پچھݨا ہی گوارا نہیں سمجھدے۔ باقی تساں جہاں تک آہدے پئے وے کہ انہاں the case لڑنا، انہاں the case کیوں لڑسن؟ کݙاہݨ ساکوں کوئٹہ چوں لاشاں چاوݨیاں پوندیاں، صحیح۔ کہیں لے ساکوں لاہور چوں لاشاں چاوݨیاں پوندیاں، کہیں لے ساکوں کراچی چوں لاشاں چاوݨیاں پوندیاں۔ صحیح۔ اساں اپݨے پتراں دیاں لاشاں چیندے پئے ہیں تے دفنیندے پئے ہیں۔ ساکوں ہک ایسے مسیحا دی ضرورت ہے، ساکوں ہک ایسے لیڈر دی ضرورت ہے جیندے وچ مطلب دنیاوی دکھاوا نہ ہووے۔ صحیح۔ جیکوں اے نہ ہووے کہ یار میں ہک ایں پروگرام تے ونڄݨا ہے تے 16 فوٹو چھکواوݨے، یا میں ایں پروگرام تے ونڄݨا ہے تاں میں ویڈیو بݨواوݨی ہے، یا میرا پینافلیکس لڳا ہے تے اوندے وچ میرے فوٹو کیوں کائنی۔ جݙݨ تساں اپݨے آپ دے وچوں ٻاہر نکل آسو نا، اپݨے خطے واسطے، اپݨے وسیب واسطے، ٹھیک ہے، سردی ہے تاں سوڑ اوڑھ کے ستے پئے، اگر گرمی ہوندی ہے تو اے سی چلا کے اندر ٻیٹھے۔ قلندری سئیں، تہاݙا کیا خیال ہے بھئی سرائیکی اڳواݨ انہاں کوں کیا کرݨا چاہیدے، یعنی کہ سرائیکی صوبے کیتے، سرائیکی زبان کیتے؟ بہت اچھا سوال تساں کیتا ہے۔ ڳالھ ہے کہ سرائیکی صوبے واسطے سب توں پہلے تاں ساکوں ہمدردی رکھݨی چاہیدی ہے۔ صحیح۔ سارے جتنے وی لیڈران ہن، میݙے سر دا تاج ہن۔ صحیح۔ میں تمام لوگاں دی قدر کرینا، میری کہیں نال ذاتی دشمنی نہیں، کیونکہ جتنے وی ہن، او سارے سرائیکی سرائیکی کریندے ہن، او صوبے دی ڳالھ کریندے ہن۔ تساں گولڈ کوں سامݨے رکھ کے یا کوئی وی دنیا دی چیز سامݨے رکھ کے اوندا ناں گھنو ٻیٹھے نا کہ اے گوڑ اے، گوڑ اے، گوڑ اے، گوڑ اے، گوڑ اے، تہاݙے منہ اچ گوڑ دا ذائقہ کائنا آسی۔ بالکل جی۔ اوکوں کھاسو تے ول تہاݙے منہ اچ گوڑ دا ذائقہ آسی۔ صحیح۔ میں اے آکھساں کہ سب توں پہلے جتنے وی لوگ ہن، جتنے قوم پرست ہن، جتنے رہنما ہن، جتنے لیڈر ہن، انہاں کوں ہک پلیٹ فارم تے کٹھا تھیوݨا چاہیدا ہے۔ اپݨے صوبے دی خاطر، اپݨی ماں دھرتی دی خاطر، کیونکہ اگر انہاں کوں ایں دھرتی نال پیار ہے، اگر ایں ٻولی نال پیار ہے، تاں کم سے کم انہاں کوں ایویں کرݨا چاہیدا ہے۔ انہاں کوں اپݨے ماں دے کھیر دی لڄ رکھݨی چاہیدی ہے۔ صحیح۔ سرائیکی سݙواوݨا ٻئی شے، سرائیکی بݨنا ٻئی شے۔ آخر دے وچ تساں اپݨے جھوک ٹی وی نیوز چینل ہے جیڑھا، اوندے بارے تساں ناظرین کوں کیا پیغام ݙیوݨا چاہسو تے اپݨے پنج تنی دسترخوان دے بارے کیا پیغام ݙیوݨا چاہسو؟ ہاں، میں کیا پیغام ݙیوݨے؟ پیغام تے ݙیندن لیڈر لوگ، میں تے ہک بس ملنگ جیہا بندہ۔ سݨو سئیں، ساݙے کیتے آرٹسٹ، ادیب، او لیڈر ہے۔ مہربانی سئیں۔ تساں ساݙے لیڈر ہی ہو۔ اللہ تہاݙی زندگی دی خیر کرے۔ میں سب توں پہلے تاں جھوک سرائیکی ݙیکھݨ والے تمام دوستاں کوں اے آکھساں کہ اللہ تے پاک محمد سردار تہاکوں کہیں کمینے دا محتاج نہ کرے۔ سلامت رہو، اللہ پاک تہاݙا دسترخوان وسیع کرے کہ تساں جھوک سرائیکی کوں بڑی ساری عزت بخشیندے وے۔ تے اوں توں بعد میں تہاݙے واسطے آکھساں کہ اللہ رب العزت تہاݙے رزق و مال جان وچ برکت عطا فرماوے۔ ہمیشہ سلامت رہو۔ تے میں اے وی تہاکوں حوصلہ ݙیساں کہ ایں ٹریک کوں، ایں کم کوں چھوڑنا نہیں۔ صحیح۔ تساں اپݨی ڈگر تے، اپݨے ٹریک تے چلدے رہو۔ منزل ساݙی قریب ہے۔ قریب ہے، صحیح۔ ٹھیک ہے، انشاءاللہ تعالیٰ منزل ساݙی قریب ہے۔ ساݙا مقصد ہے کہ اساں اپݨے خطے دی تمام چیزاں، تمام ڳالھیں، تمام، صحیح، معاملات حکومت بالا تک، حکومت وقت تک، وزیر اعظم صاحب تک، وزیر اعلیٰ صاحب تک اور بیرون ملکاں تک پہنچیندے رہوں، اور اوندے پہنچاوݨ دا سب توں آسان ذریعہ ہے سوشل میڈیا۔ بالکل جی۔ اور باقی میں پنج تنی عوامی دسترخوان دے حوالے نال تمام دوستاں کوں گزارش کریساں کہ دوستو، میں ہک سفید پوش، تساں میکوں اینکر سمجھو، آرٹسٹ سمجھو، بھرا سمجھو، دوست سمجھو، لیکن سب توں پہلے میں وسیب زادہ، اوں توں بعد میں کجھ ہاں۔ سب توں پہلے میں سرائیکی ہاں، اوں توں بعد میں کجھ ہاں۔ تے پنج تنی عوامی دسترخوان پچھلے کافی عرصے توں، جیویں کہ میں پہلے ݙس ڳیاں کہ 3-4 سالاں توں چلدا پیا، ٹائم تاں ساکوں یاد ہی کائنی، لیکن ہک عرصہ اتنا تھی ڳیا۔ تے 3-4 سالاں توں پنج تنی عوامی دسترخوان ملتان چوک کمہاراں والے تے لوگاں دی نوکری کریندا پیا، لوگاں دی خدمت کریندا پیا۔ لیکن بدقسمتی یہ ہے کہ اڄ تک کہیں دوست کوں اے توفیق نہیں اللہ نے ݙتی، کہیں دوست نے اے نہیں کیتا۔ اور میں اکثر دوستاں کوں یاد دہرانا کہ تساں پنج تنی عوامی دسترخوان تے تشریف گھن آؤ، تساں اتھاں آؤ، اتھوں دا نظام ݙیکھو، اتھوں the system ݙیکھو، ول تہاݙا اگر دل کرے تے اپݨے ہتھاں دے نال اتھاں کھڑ کے کوئی چیز تقسیم کرو۔ ٹھیک ہے، میں تہاݙی ول وی نوکری کریساں۔ تے اڄ تہاݙے چینل دے توسط نال میں سارے دوستاں کوں گزارش کریساں کہ پنج تنی عوامی دسترخوان ملتان چوک کمہاراں والا، جیڑھا کہ عرصہ دراز توں غریب، بے سہارا، نادر اور نادار لوکاں دی خدمت کھڑا کریندا ہے۔ اتھاں مسافر وی آ کے کھاݨا کھاندن، اتھاں او لوگ وی کھاݨا کھاندن جنہاں کوں گھر قبول نہیں کریندا، صحیح۔ جیڑھے فٹ باریاں تے سمدن۔ اتھاں پردیسی لوگ وی کھاݨا کھاندن، اتھاں مزدور وی مطلب آ کے کھاݨا کھاندا ہے۔ لیکن ساݙی یہ کوشش ہوندی ہے کہ اساں کہیں دی عزت کوں مجروح نہ کروں۔ اور الحمدللہ، الحمدللہ، پنج تنی عوامی دسترخوان ہک VVIP test دے نال لوگاں کوں کھاݨا ݙیندا ہے۔ اور اوہ کھاݨا جیڑھا میں لوگاں کوں پیش کرینا، میں آخر دے وچ اگر بچ ونڄے تاں اوں دسترخوان تے ٻہہ کے خود وی کھانا۔ واہ۔ تے میں تمام دوستاں کوں گزارش کریساں کہ تساں پنج تنی عوامی دسترخوان دے ٻانہہ ٻیل بݨو اور اتھاں آؤ۔ اور اگر تساں دور دراز توں کتھاؤں ساݙے نال ڈونیشن ساکوں کرݨا چاہندے وے، ساکوں تساں فنڈنگ کرݨا چاہندے وے، ساکوں ڈونیشن تساں ݙیوݨا چاہندے وے، تاں میرا موبائل نمبر ہے 0301 2579261، 0301 2579261۔ میں ہک دفعہ ول سرائیکی دے وچ ݙسیندا ونڄاں، کیونکہ ساݙے سرائیکی بھرا بڑے بھولے بھرا ہن، انہاں کوں سمجھ نہیں لڳدی۔ 0301 2579261، اے پنج تنی عوامی دسترخوان the number ہے۔ تساں ایندے تے میرے نال رابطہ کر سڳدے وے۔ اور میری تاں اے کوشش ہوسی کہ تساں خود ساݙے کول تشریف گھن آؤ۔ اگر تساں پنج تنی عوامی دسترخوان دے ٻانہہ ٻیل نہیں وے بݨ سڳدے، تے میں ہتھ ٻنھ کے تمام وسیب دے لوکاں کوں گزارش کریساں کہ تساں جتھاں جتھاں وی وے، تساں بہاولپور اچ وے، تساں ڈی جی خان اچ وے، تساں کوٹ ادو اچ وے، تساں مطلب کہیں وی شہر دے وچ سرائیکی وسیب وچ رہندے وے، تساں اتھاں ہک چھوٹا جیہا دسترخوان شروع کرو۔ تساں ساکوں نہ ݙیو۔ ساݙا سسٹم، ساݙا نظام میرا اللہ چلیندا پئے پاک محمد سردار دے صدقے، اور چلدا رہسی جب تک میرا آخری ساہ ہے۔ تساں ہک چھوٹا جیہا دسترخوان دا آغاز کرو اتھاں، تاکہ تہاݙے کول اتھاں ٻال وی آون، تساں اتھاں غریب اور بے سہارا لوکاں دی خدمت کرو۔ اور ٻیا میں پنج تنی عوامی دسترخوان دے نال نال اے پیغام ݙیساں تمام دوستاں کوں کہ تساں جتھاں رہندے وے، تہاݙا شہر ہے، تہاݙی وستی ہے، تہاݙا ضلع ہے، تہاݙا تحصیل ہے، تاں اپݨے محلے دے وچ ݙیکھو کہ کوئی بیوہ عورت تاں نہیں، اوندی امداد کرو۔ کوئی یتیم ٻال تے ایسا نہیں جیڑھا بیچارہ جیندے گھر دے وچ روزگار دی کمی ہووے، اوندی مدد کرو۔ کوئی بیمار ہے تہاݙے وستی دے وچ، تہاݙے محلے دے وچ، تساں اوندی ونڄ کے خدمت کرو۔ تساں نہ کرو اوندی لکھاں دی خدمت، تساں نہ کرو اوندی کروڑاں دی خدمت، یار کم سے کم 100، 50 روپے بندہ ونڄ کے اوکوں ݙے ݙیندا ہے، کم سے کم اوکوں ونڄ کے اوندا حال ہی گھن گھندا ہے۔ تساں کجھ نہیں ݙے سڳدے تاں بیمار دا صرف ونڄ کے حال ہی چاوݨا اوندے واسطے ہک بڑا وݙا سہارا اور آسرا ہے۔ تے میں تمام دوستاں کوں گزارش کریساں کہ تساں پنج تنی عوامی دسترخوان نال جڑنا چاہندے وے تاں تہاݙا اپݨا ہے، تساں ساݙے نال جڑ سڳدے وے۔ اور باقی اپݨے ارد گرد ہے، زندگی کا مقصد اوروں کے کام آنا۔ دوستو، اپݨے واسطے ہر شخص جیندا ہے، اور خدا دی قسم، اساں بڑے سارے فضولیات دے وچ، بڑے سارے فنکاراں دے اُتے، بڑے سارے عجیب و غریب چیزاں دے اُتے لکھاں کروڑاں روپے خرچ کر رہے ہیں۔ اساں ٻئے کافی سارے ایسے معاملات ہن، کاروبار دے وچ ساکوں لکھاں کروڑاں دا نقصان آ ویندا ہے۔ مثال ہے، ہک میں مثال ݙیندا پیاں کہ تساں کوئی زیرو میٹر گݙی کڈھوائی ہے، تہاکوں نہیں پتا کہ او تہاݙے نال وہاڑی چوک تک وی ویسی یا نہ ویسی۔ اللہ نہ کرے اوندا رستے وچ ایکسیڈنٹ تھی ونڄے، تہاݙا لکھاں کروڑاں دا نقصان تھی ویندا ہے، انسان دیاں جاناں دا نقصان تھی ویندا ہے۔ ہک تاں جیڑھی اے خیرات ہے، ایندا جیڑھا سب توں وݙا فائدہ ہے کہ تساں، اللہ رب العزت نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا کہ تساں اتھاں میرے ناں تے 1 روپے ݙیسو، میں 10 روپے تہاکوں دنیا تے ݙیساں، 70 روپے آخرت وچ ݙیساں۔ ݙوجھے نمبر تے تہاݙے کاروبار دا، تہاݙے رزق و مال دا، جان دا، تہاݙے گھر دا، تہاݙے رزق دا، اے صدقہ ہے کہ غریب، بے سہارا، نادر لوکاں دی مدد کرنا تہاݙا صدقہ ہے۔ یقیناً جیڑھا تساں اپݨے کاروبار دے وچ، ہک بندہ اگر ڈیلی دا 500 روپے کماندا ہے تے او صرف 50 روپے اپݨے رزق حلال دے وچوں ڈیلی دے سائیڈ تے کرے، ٹھیک ہے، 50 روپے بہت بڑی رقم ہے، کیونکہ او 500 کماندا ہے، اوندے واسطے 50 روپے دی بڑی اہمیت ہے۔ وقتی طور تے تھوڑی جی تکلیف ہوسی، لیکن میں چیلنج نال آہدا، جیڑھی ݙیہاڑ او 50 روپے رکھ ویسی نا، ٻئی ݙیہاڑ او 500 دی بجائے 1000 روپے کما کے آسی۔ میں تے پریکٹیکل آزمایا۔ اللہ رب العزت تہاݙے رزق وچ برکت پا ݙیسی۔ تے پنج تنی عوامی دسترخوان دے نال جڑنا چاہو تاں جی بسم اللہ، نمبر تہاکوں میں ݙس ݙتا ہے۔ اگر ول وی تہاکوں میرے نمبر دی ضرورت ہووے تاں میرا لالا ٻیٹھا ہے، لالے دے نال تساں رابطہ کر سڳدے وے، لالا تہاکوں میرا نمبر ݙے ݙیسی۔ اگر تساں پنج تنی عوامی دسترخوان دے ٻانہہ ٻیل نہیں بݨنا چاہندے، تساں اپݨے شہراں دے وچ، اپݨے تحصیلاں دے وچ، اپݨے دیہات دے وچ، اپݨی وستی دے وچ ہک چھوٹا جیہا دسترخوان دا آغاز کرو۔ دوستو، خدا دی قسم، اے ایسا نشہ ہے، میں حلفاً آہدا ٻیٹھاں، اے ایسا سکون دہ کم ہے کہ تساں جیڑھی ݙیہاڑ شروع کریسو، تہاݙی زندگی دے وچ تمام پریشانیاں ختم تھی ویسن۔ تہاݙی زندگی دے وچ تمام ݙکھ درد ختم تھی ویسن۔ تساں جیڑھی ݙیہاڑ غریب اور بے سہارا لوکاں دی مدد کرنی شروع کر ݙیسو، تہاکوں 81 دیاں نشے دیاں گولیاں کھاوݨ دی ضرورت نہ پوسی، تساں سکون دے نال سم ویسو۔ تساں اپݨے بستر تے لیٹسو، تہاکوں بڑی سکون دی نندر آسی۔ تے ڳالھ بڑی طویل تھی ڳئی ہے۔ میں تمام دوستاں کوں ول ہک دفعہ آکھساں کہ پنج تنی عوامی دسترخوان تہاݙی امداد دا، تہاݙی ڈونیشن دا، تہاݙی چیریٹی دا، تہاݙے مطلب مدد دا منتظر ہے۔ تساں پنج تنی عوامی دسترخوان دے ٻانہہ ٻیل بݨو اور انشاءاللہ تعالیٰ تساں جس ٹائم اتھاں آسو تہاکوں بڑا سکون اور مزہ آسی۔ اور باقی لالے نے آکھیا جھوک ٹی وی وسیب دی آواز دے حوالے نال، تے جھوک ٹی وی وسیب دی آواز تہاݙے اپݨے خطے the channel ہے، تہاݙے اپݨے وسیب the channel ہے۔ اور یقیناً اساں کوشش کریندے پئے ہیں کہ اساں اپݨے ماں دے کھیر دی لڄ جیڑھی ہے، او رکھ ونڄوں، کوئی ایسا کم کر ونڄوں کہ تاکہ ساݙے مر ونڄݨ توں بعد لوک ساکوں سرائیکی حوالے دے نال۔ چلو، اے اچھے الفاظ اچ، برے اچ نہیں تے اچھے اچ یاد کرن، یا نہ ہی کہیں الفاظ اچ یاد کریسن تے اے ضرور آکھسن کہ یار، ہک رضوان قلندری ناں دا شخص ہئی، جنہیں کجھ ایسا کیتا وسیب واسطے۔ تے ساکوں جھوک ٹی وی وسیب دی آواز واسطے نمائندگان دی ضرورت ہے پورے پاکستان دے وچوں۔ اور جھوک ٹی وی وسیب دی آواز جیڑھا چینل ہے، اے صرف سرائیکیاں دا نہیں، اے ساݙے خطے دے وچ رہݨ والے جتنے وی لوگ ہن، ساݙے خطے دے وچ ٻولیاں ونڄݨ والیاں تمام زباناں، او سرائیکی ہے، پنجابی ہے، اردو ہے، پشتو ہے، بلوچی ہے، یا روہتکی ہے، یا کوئی وی زبان ٻولی ویندی ہے، اے تمام دا مشترکہ چینل ہے۔ اتھاں ہر زبان دا، بعض لوگ سوچیندے نے، یار، اے سرائیکی ٹی وی ہے، میکوں تاں سرائیکی نہیں آندی، میں ایندے نال کیویں جوائن تھیواں؟ تے ایندے اتے ہر زبان دا بندہ ساݙے نال جوائن تھی سڳدا ہے، ایز اے رپورٹر، ایز اے صحافی اور ایز اے اینکر، مطلب ہر بندہ ساݙے نال جڑ سڳدا ہے۔ اوندے واسطے جیڑھا ساݙا رابطہ نمبر ہے، او ہے 0300 4955582۔ اے جھوک ٹی وی دا آفیشل نمبر ہے۔ ایندے تے تساں ساکوں کال وی کر سڳدے وے، ایندا واٹس ایپ وی ہے۔ تے جھوک ٹی وی تے تساں نمائندگی کرو اور جھوک ٹی وی کوں اور جھوک سرائیکی کوں تساں زیادہ توں زیادہ انٹرویو ݙیو، ساݙے نال ٻانہہ ٻیل بݨو، ساݙا حوصلہ بلند کرو۔ اور باقی میں کیونکہ اے ضروری سمجھدا، آخری ڳالھ کہ تہاݙا کوئی وی کاروبار ہے، تہاݙا شو روم ہے، تہاݙا کوئی بزنس ہے، تہاݙا کوئی کاروبار ہے، تساں اگر اپݨی ایڈ بݨوا کے ساݙے جھوک سرائیکی دے اتے یا جھوک ٹی وی تے چلواوݨا چاہندے وے، تاں تساں ساݙے نال رابطہ کر سڳدے وے۔ اساں تہاکوں ایڈ بݨا کے وی ݙے سڳدے ہیں، اساں تہاݙی ایڈ چلا وی سڳدے ہیں۔ تساں ساݙے نال رابطہ کرو اور یقیناً اساں تہاݙے سہارے دے، تہاݙے مطلب، سمجھ گھنو، تہاݙی ہیلپ دے منتظر ہیسے۔ اور یقیناً اڄ جھوک ٹی وی یا جھوک سرائیکی ہک چھوٹا جیہا ادارہ تہاکوں نظر آندا پیا ہوسی، سوشل میڈیا the channel نظر آندا پیا ہوسی، لیکن خدا گواہ ہے کہ او ݙینہہ دور کائنا ہوسی جیڑھی ݙیہاڑ اے باقی جی سوہݨا سئیں، اے ڳالھ مہاڑ کریندے پئے ہاسے سئیں رضوان حسین رضوان قلندری دے نال، جنہیں دیاں سوہݨیاں سوہݨیاں تے مٹھیاں مٹھیاں ڳالھیں سݨدے پئے ہاسے اتے ٻہوں مزہ آئے۔ ڳالھ چلی اے اداکاری کولو، جو او آرٹسٹ، اداکار شوبز دی دنیا اچ کیویں آئن، کیڑھے مشکلات اچ گزرین، تے ایں وقت جیڑھا انہیں دا ناں ہے، اے ناں کیویں کمتن۔ سئیں ہوݨی چینل دی دنیا اچ آئن۔ اچھا، ول ہک جیڑھی میکوں چنڳی ڳالھ نظری ہے نا، او اے نظری ہے کہ انہیں دے استاد محترم سئیں حاجی سلطان راہی صاحب، جیویں او فلاحی کم کریندے ہن، جیڑھے او اللہ دے راہ تے کم کریندے ہن، انہیں وی آ کے اوہو راہ چݨیے۔ غریبیں دی امداد کرݨا، غریبیں کوں روٹی کھواوݨا۔ سئیں ہوݨی جیویں پیغام ݙیندے پئے ہن پنج تنی دے حوالے نال، میں وی ایویں امید کریساں کہ سارے دوست، سڄݨ، ٻیلی ایں پنج تنی دسترخوان دے وچ حصہ پیسوں۔ ہک ہک کے ݙو 11 ہن۔ دوستو، ہک بندہ کیہ تئیں تڳدے؟ ہک بندہ کیہ تئیں ادارے کوں چلیسی؟ اگر تساں اساں ٻانہہ ٻیلی بݨسوں، تہاݙے ساݙے ٻانہہ ٻیلی بݨݨ نال ایں ادارے دی زندگی لمبی تھی ویسی، عمراں لمبی تھی ویسی۔ اگر تساں اساں ٻانہہ ٻیلی نہ بݨسوں، ایندی عمراں ٻہوں چھوٹی تھیسی۔ لیکن اے نمی آہدا ختم تھیسی۔ میݙے ڳالھ کرݨ دا مقصد اے نہیں۔ میݙے ڳالھ کرݨ دا مقصد اے ہے کہ او آرٹسٹ ہے، اداکار ہے۔ جیڑھے طریقے نال انہیں شوبز دی دنیا اچ قدم رکھے، او وی تہاکوں ݙسا ڳئن جو کیڑھی کیڑھی مشکلات نال گزرن۔ تے سوہݨیاں سوہݨیاں ڳالھیں سݨدے پئے ہاسے تے ڳالھ مہاڑ کریندے پئے ہاسے۔ ہݨ ایں وقت اپݨے میزبان عبدالرزاق زاہد کوں ݙیسو اجازتاں۔ اللہ سوہݨے دے حوالے۔